مسقاني يسوس بعلو سلال الكابون حزبك زيادي صناعت باع لبخ يشبر عودنا تاي اتوقع هاليلويا بزي كله كنصلي بعداي بزي ناي እግዚአብሔር መልእክቲ ብቀሪብ ኣብ ቅድሚ እግዚአብሔር ንቐርበሉ ዘመን ሕጂ ኣብ ቅድሚ እግዚአብሔር እነመስግነሉ ኣብ ጎደናታት ሕጂ ቃሉ እንሰብከሉ ቃሉ እንዛረበሉ ንቕልኣት እንወፅአሉ ጊዜ مسكن دبنا حبينا هنزمرينا مسكال كلون دي خاخن كال يابت مسكال كلون دي خاخن كال يابت مسكال يابت مسكال ودي كايو ناتي نقال كلون دي خاخن كال يابت مسكال خاخن كال يابت مسكال كلون دي خاخن كال يابت مسكال يابت مسكال ودي كايون ناتي نقل حيلي مرقم متاني كي حيلا باي كفي الكايون مسكال نخل عداي حيلي حتيات متاني كيسلتنا باي كافي الكايو عفت مسكال نخل عداي بحر النيل كمل على فتح كاني عرعتي سيركاك انا عبي الكاني بحر النت كمل على فتح كاني عرعتي سيركاك انا
عبيلكاني انت زي زمر كلكا انت زي مسكن كوخا تايو مخنياتي كم زي تقبرلو تايو مخنياتي كم زي توعللو تايو مخنياتي انت زمركو ما اسبزيحو انت ملخكو خاما اسبزيحو انت زمركو ما اسبزيحو انت ملخكو خاما اسبزيحو مازلنا قلبو ازيخا عبي ቋንቋ ይርከብና ኻገላጺ አቤት ክብርኻ የብሉን ስፍሪ እግዚአብሔር ዓቢይ ዘይተመርማሪ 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 አይጥምቶኒ ንጎዳ ጉዳይ ክብሪ ኻሪኡ ዓሪፉ ልበይ አይጥምቶኒ ንጎዳ ጉዳይ ክብሪ ኻሪኡ ዓሪፉ ልበይ ኣነ ሳይረዮ ንነገራተይ መቕደሳቲኻ ምዕጣንዩ ግደይ ኣነ ሳይረዮ ንኹነታተይ በገና ኣልዒልካ ምምላኺ ስርሐይ ቅድሚ ኩሉ ዓቢኻ ክብል ልበይ ኣንቂዱ ቅድሚ ሓበልኒ እባ ግበረለይ ከምልኸካዩ ጨኪኑ ልበይ ክዛረቤ ከዘንቱ ዕቤትካ ክነግረሉ ከውሪ ስራሕካ ክዛረቤ ከዘንቱ ዕቤትካ ክነግረሉ ከውሪ ስራሕካ ዓቢኻ እግዚአብሔር አይተመርመርን ዓቢኻ እግዚአብሔር ቅዱስ እግዚአብሔር መንቀብ የብልካን ቅዱስ እግዚአብሔር ዓቢኻ እግዚአብሔር አይተመርመርን ዓቢኻ እግዚአብሔር ቅዱስ እግዚአብሔር መንቅብ የብልካን ቅዱስ እግዚአብሔር ክበር ዝብለካ ካሓልፍ ርአዮ ብቤተይ ለውሃትካ ካሓልፍ ርአዮ ብናብራይ ለውሃትካ ካሓልፍ ርአዮ ببيتي لوحاتك كحلف رأيو بنبراي لوحاتك كبر زبلك كحلف رأيو ببيتي لوحاتك كحلف رأيو بنبراي
نبراي لو هاتكام كحلف بريئيو ببيتي لو هاتكام كحلف بريئيو بنبراي لو هاتكام كبري كبري نعخا كبري عبسماي مدري كبري كبري نعخا كبري عبسماي مدري شعوي زعقب كتكبر كلوخا شعوي ملخ كلوخا شعوي زعرف كتكبر كلوخا شعوي زعقف كتملخ بينخا يفزع حالك خبري يفزع حالك يفزع حالك خبري يفزع حالك يفزع حالك أملخو يفزع حالك يفزع حالك أملخو يفزع حالك يفزع حالك خبري يفزع حالك يفزع حالك خبري يفزع حالك يفزع حالك أملخو يفزع حالك يفزع حالك أملخو يفزع حالك كبري كبري نعخا كبري عبسماي مدري كبري كبري نعخا كبري عبسماي مدري شعوي يفزع حالك خبري يفزع حالك يفزع حالك خبري يفزع حالك يفزع حالك أملخو يفزع حالك يفزع حالك أملخو يفزع حالك يفزع حالك خبري يفزع حالك يفزع حالك خبري يفزع حالك يفزع حالك أملخو يفزع حالك يفزع حالك أملخو يفزع حالك كل فطرة كبري يبل يسجد لك وأنت العول كل فطرة كبري يبل يسجد لك وأنت العول بطبابك عبي مخرخا زقرم زي مثلك يلن حيالي خاك زبي بطبابك عبي مخرخا زقرم زي مثلك حيالي خاك وእግዚአብሔር ክብሪ በካ ወእግዚአብሔር ክብሪ በካ የገባካዮ ክበር ብለካ ክበር ብለካ ክበር ብለካ ሃሌሉያ
ኣብ ሰማይ ምድሪ ሽዑየ ዝዓግብ ክትከብር ከለኻ ሽዑየ ዝዓርፍ ክትምለኽ ከለኻ ሽዑየ ዝዓርፍ ክትከብር ከለኻ ሽዑየ ዝዓርፍ ክትምለኽ በይንኻ ይብዛሓልካ ክብሪ ይብዛሓልካ يبزحلك خبري يبزحلك ملخو يبزحلك ملخو يبزحلك خبري يبزحلك خبري يبزحلك يبزحلك ملخوي يبزحلك ملخوي يبزحلك ገና ክነምልኽ ኢና ዝምለኽ ኣምላኽ እዩ ዘለና ኣምልኽና ኣይንፀግቦን ኢና ሃሌሉያ ጓሳየይኻ ንስኻ ጓሳየይ ንስኻ ጓሳየይኻ ጓሳየይ ሕያዋይ ጓሳየይኻ ሕያዋይ ጓሳየይ ሕያዋይ ጓሳየይኻ ጓሳየይ ንስኻ ጓሳየይኻ ንስኻ ጓሳየይ ንስኻ ጓሳየይኻ ጓሳየይ ሕያዋይ ጓሳየይኻ ሕያዋይ ጓሳየይ ሕያዋይ ጓሳየይኻ ጓሳየይ ኣብዚ ዓርበሉ ማይ ትመርሓኒ ኣብዚ ለምዐ ሸኻ ተውዕለኒ በትርኻን ምርኩስካን የሳረኒ የበርትዓኒ ኣብዚ ዓርበሉ ማይ ትመርሓኒ ኣብዚ ለምዐ ሸኻ ተውዕለኒ በትርኻን ምርኩስካን የሳረኒ የበርትዓኒ أتا معرفية معرفية أتا معرفية معرفية يسوس معرفية معرفية يسوس معرفية معرفية أتا معرفية معرفية أتا معرفية معرفية يسوس معرفية معرفية يسوس معرفية معرفية أتا معرفية معرفية أتا معرفية معرفية يسوس معرفية معرفية يسوس معرفية معرفية أهي مدربة دايلم لتقبر بروبار وبادنا موت بما كلا طعمك حلي أخوي إنا تعيكا مدربة دايلم لتقبر أهي مدربة دايلم لتقبر مدربة دايلم لتقبر أهي مدربة دايلم لتقبر نرسي بزيتي تلخيو كرناي كمناي قوباي تلعلو سوئي بغبات مليو يجرب بالو نرسي بزيتي تلخيو كرناي كمناي قوباي تلعلو سوئي بغبات مليو يجرب بالو أتا معرفية معرفية أتا معرفية معرفية أتا معرفية
معرفية يا تا معرفية معرفية يسوس معرفية معرفية يسوس معرفية معرفية أنت معرفية معرفية يا تا معرفية معرفية حيا وين قوسين السخا لنفسخا بتجي تحلفا كوف تخلات من زعني تواقي كعوت مني اهي تواقي كعوت مني حيا وين قوسين انديخا لنفسخا بتجي تحلفا كوف تخلات من زعني تواقي كعوت مني اهي تواقي كعوت مني تواقي كعوت مني اهي تواقي كعوت مني نسخا قوسايي نسخا قوساييخا قوسايي حيا واي قوساييخا حيا واي قوسايي حيا واي قوساييخا قوسايي أنت عارفة لو ما يتفرحني أنت لمع الشخا توعلني بدرخان بالفستاني سالني بتعاني يسوس معرفية معرفية يسوس معرفية معرفية أتا معرفية معرفية ياتا معرفية معرفية أتا معرفية معرفية ياتا معرفية معرفية يسوس معرفية معرفية يسوس معرفية معرفية أتا موسانية موسانية ياتا موسانية يسوس موسانية موسانية يسوس موسانية موسانية ፍጹም አይገዝሕልዩ ኣሄላዋይ ፍጹም አይገዝሕልዩ ኣብይ ማነ ያሻሕተቖሙ ኣላፍ ቀስታት ተወርወሩ ንስኻም ሳይ ስለ ዘለኻ ናባይ ፍጹም ኣይበፅሕልዩ ኣሄላዋይ ፍጹም ኣይገዝሕልዩ ናባይ ፍጹም ኣይበፅሕልዩ ኣሄላዋይ ፍጹም ኣይገዝሕልዩ ኣብ ቅድሚት ሰጎፍቲ መጻርተይ ስሩሕ መኣዲ ትሰርዓለይ ጸላተይ መርገጽ እግረይ ትገብሮም ተዋሪዶ ኣብ ቅድሚት ሰጎፍቲ መጻርተይ ስሩሕ መኣዲ ትሰርዓለይ ጸላተይ መርገጽ እግረይ ትገብሮም ተዋሪዶ ኣታ መቕርዕየ መቕርዕየ ኣታ መቕርዕየ መቕርዕየ የሱስ መቕርዕየ መቕርዕየ የሱስ መቕርዕየ መቕርዕየ ኣታ መቕርዕየ መቕርዕየ ኣታ መቕርዕየ መቕርዕየ የሱስ መቕርዕየ መቕርዕየ የሱስ መቕርዕየ መቕርዕየ ኣታ መዕረፍየ መዕረፍየ ኣታ መዕረፍየ መዕረፍየ የሱስ መዕረፍየ መዕረፍየ የሱስ መዕረፍየ መዕረፍየ ኣታ መዕረፍየ መዕረፍየ ኣታ መዕረፍየ መዕረፍየ የሱስ መዕረፍየ መዕረፍየ የሱስ መዕረፍየ መዕረፍየ የሱስ መዕረፍየ መዕረፍየ የሱስ መዕረፍየ መዕረፍየ ኣታ መቕሰንየ መቕሰንየ ኣታ መቕሰንየ መቕሰንየ ንስኻ ጓሳየይኻ ንስኻ ጓሳየይ ንስኻ ጓሳየይኻ ጓሳየይ ሕያዋይ ጓሳየይኻ ሕያዋይ ጓሳየይ ሕያዋይ ጓሳየይኻ ጓሳየይ ኣብዚ ዓርፈሉ ማይ ትበፅሐኒ ኣብዚ ለምዐ ሸኻ ተውዕለኒ በትርኻ ምርኩስካኔ ሳያኒ የበትዓኒ ኣብዚ ዓርፈሉ ማይ ትበፅሐኒ ኣብዚ ለምዐ ሸኻ ተውዕለኒ በትርኻ ምርኩስካኔ ሳያኒ የበትዓኒ ኣታ መዕረንየ መዕረንየ ኣታ መቕሰንየ መቕሰንየ የሱስ መቕሰንየ መቕሰንየ የሱስ
ዋይ ጓሳዬኻ እያ ዋይ ጓሳዬ እያ ዋይ ጓሳዬኻ أبز عارفة اللي ما يسمعني أصلا بعشقها توعدني بس الأمر تسكاني صار يبزعني عسى معرفية معرفية يا سا معرفية يسوس معرفية معرفية يسوس معرفية معرفية يسوس مغسانية مغسانية يسوس مغسانية أنت مفرعية مفرعية أنت مفرعية يسوس مخرعية يسوس مخرعية أبي مانا يشتغلوا ألف حستات تورورو نسر خمسة يسلزلوها ناباي فتو ما يبتسلو أري ناباي فتو ما يبتسلو أبي مانا يشتغلوا ألف حستات تورورو نسر خمسة يسلزلوها ناباي فتو ما يبتسلو أري ناباي فتو ما يبتسلو ناباي فتو ما يبتسلو أري ناباي فتو ما يبتسلو أكمل سوقك متعرف صبح ما أدري تسر علي صلاتي من قصد قريت قبره تواردو أكمل سوقك متعرف صبح ما أدري تسر علي صلاتي من قصد قريت قبره تواردو أنت مخرعية مخرعية أنت مخرعية مخرعية يسوس مخرعية مخرعية يسوس مخرعية مخرعية أنت مخرعية مخرعية أنت مخرعية مخرعية يسوس مخرعية مخرعية يسوس مخرعية مخرعية سلامي ما دستاي ما ኢየሱስ ነው ለኔ ምንም ነገር የማይተካው ነው የዘላለሜ ሳየው ካጎነበስኩበት ሳየው ቀና ቀና ላለው ሳየው ምርኮ እንዳገኘ ሰው ሳየው በፊቱ ዘላለው ሳየው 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 ሰላሜማ ደስታዬማ ኢየሱስ ነው ለኔ ምንም ነገር የማይተካው ነው የዘላለሜ ሳየው ካጎነበስኩበት ሳየው ቀና ቀና ላለው ሳየው ምርኮ እንዳገኘ ሰው ሳየው በፊቱ ዘላለው ሳየው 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 ካጎነበስኩበት ሳየው ቀና ቀና ላለው ሳየው ምርኮ እንዳገኘ ሳየው በፊቱ ዘላለው ሳየው ካጎነበስኩበት ሳየው ቀና ቀና ላለው ሳየው ምርኮ እንዳገኘ ሰው ሳየው በፊቱ ዘላለው ሳየው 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 አላርክም ብዬ አልማርርህ ደግሞ በሁኔታ ምስጋና ላቆም ዘምርልሃለሁ ሁሌ ጠዋት ማታ እቀኝልሃለሁ የሕይወቴ ጌታ አላርክም ብዬ አልማርርህ ደግሞ በሁኔታ ምስጋና ላቆም ዘምርልሃለሁ ሁሌ ጠዋት ማታ እቀኝልሃለሁ የሕይወቴ ጌታ ቢሞላ ደግሞ ባይሞላ ቢሳካ ደግሞ ባይሳካ ኧረ እኔ አላቆምም ኧረ እኔ አላቆምም ደመና ቢታይ ባይታይ ሸለቆ ቢሞላ ባይሞላ ኧረ እኔ አላቆምም
አለማርርህ ደግሞ በሁኔታ ምስጋና ላቆም ዘምርልሃለሁ ሁሌ ጠዋት ማታ እቀኝልሃለሁ የሕይወቴ ጌታ ቢሞላ ደግሞ ባይሞላ ቢሳካር ባይሳካ እኔ አላቆምም እኔ አላቆምም ደመናው ቢታይ ባይታይ ሸለቆ ቢሞላ ባይሞላ እኔ አላቆምም እኔ አላቆምም ምስጋና ዝማሬ አላቆም እልልታ ምስጋና ዝማሬ አላቆም ምስጋና ዝማሬ አላቆም እልልታ ምስጋና ዝማሬ አላቆም ሰላሜማ ደስታዬማ ኢየሱስ ነው ለኔ ምንም ነገር የማይተካው ነው የዘላለሜ ሳየው ካጎነበስኩበት ሳየው ቀና ቀና ላለው ሳየው ምርኮ እንዳገኘ ሰው ሳየው በፊቱ ዘላለም ሳየው ካጎነበስኩበት ሳየው ቀና ቀና ላለው ሳየው ምርኮ እንዳገኘ ሰው ሳየው በፊቱ ዘላለም ሳየው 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 አላርክም ብዬ አለማርርህ ደግሞ በሁኔታ ምስጋና ላቆም ዘምርልሃለሁ ሁሌ ጠዋት ማታ እቀኝልሃለሁ የሕይወቴ ጌታ አላርክም ብዬ አለማርርህ ደግሞ በሁኔታ ምስጋና ላቆም ዘምርልሃለሁ ሁሌ ጠዋት ማታ እቀኝልሃለሁ የሕይወቴ ጌታ ቢሞላ ደግሞ ባይሞላ ቢሳካር ባይሳካ እኔ አላቆምም እኔ አላቆምም ደመናው ቢታይ ባይታይ ሸለቆ ቢሞላ ባይሞላ እኔ አላቆምም እኔ አላቆምም ምስጋና ዝማሬ አላቆም እልልታ ምስጋና ዝማሬ አላቆም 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 ሳየው ካጎነበስኩበት ሳየው ቀና ቀና ላለው ሳየው ምርኮ እንዳገኘ ሰው ሳየው በፊቱ ዘላለም ሳየው ካጎነበስኩበት ሳየው ቀና ቀና ላለው ሳየው ምርኮ እንዳገኘ ሰው ሳየው በፊቱ ዘላለም ሳየው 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 ሳየው
كابزي ديك وقرن أملاك دانيل اللو مساي هيكون ديلن مسكاناي هيكون ديلن مسوات مسكاناي عايزكين مسك ويعبدك هيوديك كابزي ديك وقرن أملاك دانيل اللو مساي هيكون ديلن بزري وزبالة عيفر
جيتي يسوسي انت زمرك وتايو هاليلويا أبزده ويلن كلوا خنصلي لانينا نجنريشن وكيلان يندو ويلن زلوا أنا تجاجلكوا عيجرمني مخنياتو أبيت عملاق سالس عمت عجلجيلي زي أتنجن زحدش ولودو وكيلان دو ويلن سلزلوا زتأفق ولودو يبلنا زساجر ولودو يزلوا كسعبهم دو كركبهم دو خيلو داويت وكتركبهم يخا وخلو خاخت ملسيخا داويت دمه أنستن قلعون كابتن كل مليسوه مركو مليسو زيوم نملكت يوم دوي لهم زلوا سلازخ نصلي لهم إنا نتجنرشن زي زساجر ولودا يزلنا زتأفو ولودا يبلنا زورس ولودا يزلنا زتأفو ولودا يبلنا زتأفو ولودا يبلنا نزعيرات نخنا وجلوينا نعيرات نخنا وجلوينا زتأفو قلعو يبلنا زتأفو ولودا يبلنا زتأفاي ولدنا مخنياتو كل سبك دحنا فلتت حق خبت صح فقاد كايو እግዚአብሔር مس فقاد املاك كنسما معنا فقاد يدما كل سبك دحنا فلتت حق خبت صح نعنا دما اغلغلوت عرقي هيبنالو ابزن زيلو دقنا بزين وكيلنا خنصلي يلومينا مخنياتو اغلغلوت عرقي هيبنايو كاب صلماتنا برهان من تخساغرو أمم قدو كنبل أقلقلوت عرق توهيبنايو هاليلويا هاليلويا كركبهم دوخ خيدو وختركبهم يخا حدا خي ترفخ أخت ملسيخا كتركبهم يخا حدا خي ترفخ تملسيخا كتركبهم يخا حدا خي ترفخ تملسيخا كتركبهم يخا حدا خي ترفخ تملسيخا هاليلويا نبصر كصوعي أخت صلي لنايو هاليلويا
آمين እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እዞም ትርእይዎን ዘለኹም ደቀና ናይ ትምህርቲ ሰንበት ወይ ናይ ሳንዴይ ስኩል ፍሬኔ እግዚአብሔር ይመስገን እንተ ተጊህካ ልብኻ ወዲእካ እንተ ዓይኻ ከተፍሪ ይከኣል ክብርና አምላኽ ይኹን ያዕቆብሲ ከምዚ ኢሉ ናብ ዮሴፍ ናብ ግብፅ ምስ ወረደሲ እስኪ ደቅኻ አርኤኒ ኢልዎ እቲ ኸዓ ንምናሴኒ ኤፍሬምን አቅሪብዎም ማለት እዩ ሽዑ ክጽልየሎም ከሎ እዚኦም ክንዲ ሮቤል ክንዲ ይሁዳ የመንዓይ እዚኦም ምስቶም 12 ነገድ ናተይ የመንዓይ ዮሜ እዞም ብሕጅ ዝውለዱ ግን ንዓኻ ይኹኑ ኢልዎሞ ዋ ንዓና ኸዓ ኳየር ኤለና ኳየር ቢለና እዚኦም ኸዓ ብትግርኛ ዝዝምሩ የመሞ ትምህርቲ ሰንበት ካልእ የፍርዩ ስለዚህ እዚኦም ኸዓ ንዓና ግደፉልና አምላኽም መስገን ብትግርኛ ነዚ ጉባኤ ከምልኹ ማለት እዩ በምልኹ ኹመርሑና ክብርና አምላኽ ይኹን ክንጽልየሎም ኢና እስኪ እዘን ደቀና ኣብ ቤት አምላኽ ተተኺለን ክነብራ ክጸንዓ በፍርሃት እግዚአብሔር ክወጻ ኸኣትዋ ንእግዚአብሔር እስክነ ማዕቆበን ሃሌሉያ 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 እግዚአብሔር አቦናን አምላኽናን ብጎይታ በኢየሱስ ስም ነመስግነካለና እግዚአብሔር አምላኽ ከምዚ ሕጂ ኣብ ቅድሜና ዝኾነ ከምዚ ሕጂ ክንርእዮ ዝጸንሐና ደቅና ኣብ ቅድሜና ኮይነን በምልኾ ክመርሓና ስለ ዝጸንሐ እግዚአብሔር አምላኽ ንስኻ ስለ ዝረዳእካየን ኣብዚ ዕድመ ንእስነተን ከእግዚአብሔር አምላኽ ንዓኻ ኸኽብራ ኣብ ቤትካ ስለ ዝተረኽባ ጎይታይን አምላኸይን ብዙሕ ወጣጥ ብዘለዎ ዓለም ብዙሕ ዘስሕት ኣብ ዘለዎ ዓለም እግዚአብሔር አምላኽ ንስኻ ግን ክትምንዝዕን ስለ ዝፈተኻ ንዓኻ ኸኽብራን ከገልግላን እዚ ልብዚ ካባኻ ስለ ዝኾነለን እግዚአብሔር አምላኽ ንስኻ ኸይቕረብካዮ ናባኻ ክቐርብ ዝኽእል የለን እሞ بناي محرت جمد بناي فقر جمد نابها سلز قرب كاين از مزمور مسجانا زيك أب كنا فرنس سلز قمتك بسمر بوهدت بمسم معك أجزاء بير أملاخ نعها خمل خاص سلز خالا نمسجنا كلنا أجزاء بير أملاخ كم زحج خزمرون كم لهون صنحة از مزمور زي نزل علم نحوار وبزام درزي أخساب زلوا أب لبنا أبو أمرن كحتم كل ساعة نعخاز منافر خنافر كهلوان እግዚአብሔር አምላኽ بحقي إننا نبرا خجلجلاخا إننا فرحا خجلجلاخا إننا تقدسا خجلجلاخا كفو الناس على خجلجلاخا نسخا زيت خبروا لنا فنا خجلجلاخا كاب علم النهدما نسيت أن الناس على خجلجلاخا እግዚአብሔር ንስኻ መንፈሳዊ ዕጥቂ አጥቅን እግዚአብሔር ከም ሓያል ጅግና ንስኻ ምስእንኩን እግዚአብሔር ካብ ህላውነትካ ተላዕለ ባህርኻ ለቢሰን ክፉእ ተጸይፈን ክወጻኻ አትዋ ንወለዶ ዝብጀዋ ብርሃን ኮይነን ደሚቐን እግዚአብሔር አምላኽ ንኻልኦት ዝስሕባ ጽባቐኻ ዝገልጻ ኾና እግዚአብሔር አምላኽ ንስኻ ርድአየን እግዚአብሔር لوطن كاوشت انقدام كخون እግዚአብሔር አምላኽ ካመንፈሰን እግዚአብሔር አምላኽ مساحات ተታሐይዘን እግዚአብሔር አምላኽ እንሆ ጽቡቕ ነገር ከኦቨርፍሎው ክገብር በሁሉ ክትረዳና አኻ ነማዕቁበን አለና እግዚአብሔር ንስኻ ተሐወይቲ ኢትካ አብልዕልእን አንብር እንሆ ንዝመጽእ ወለዶ አርአያ ኾይነን ንሳተን እኳ ዝኻአልኦ ንሳተን እኳ ደውይለን ዘለዋ ንሳተን እኳ አምላኽ ዘገልግላ ዘለዋ አነውን እናበሉኽ ስዕብወን እግዚአብሔር አነውን እናበላኽ ስዕብአን እግዚአብሔር በሁሉ ሞገስካ አብልዕልየን ይኹን ጸጋኻ አብልዕልየን ይኹን እትዘኽእል መንፈስካ አብልዕልየን ይኹን ቀጣቢልካ ሐዘን አእምሮአና አኻ ዝተቀደሰ ይኹን ኩለንተናና አኻ ዝተቀደሰ ይኹን ንስኻ ውረሰን ንስኻ ተቆጻጸረን መመሊሱ ሕጅውን እግዚአብሔር መዝሙር ይገንፍልካ ውሽጠን መዝሙር ይፈልፍልካ ውሽጠን እግዚአብሔር አምላኽ እግዚአብሔር ስለሰማዕካና ነመስግነካ አለና ነቶም በሁሉ በትዕግስት ዘዓሊወን ዘዕቢወን ዝምህርወን
ما مهرانن كابشم يسوس نبارخهم علنا ممليس كاتسقات عقس فقري عزز اللهم بزفرزي እግዚአብሔር አምላኽና አኻውሬታ خملሱ مليسهم كእግዚአብሔር አምላኽ كما تاطرو ساعات كوسخ እግዚአብሔር ጸጋን ኃይልን አዕጥቆም نولدون እግዚአብሔር بكل رأينا خون خمرحون እግዚአብሔር كحلوون بكل እግዚአብሔር አምላኽ فقد كان حساب كان مخرخان كرئيون ጸጋን ኃይልን አዕዝዘሎም ስለሰማዕካና ተመስገን ተርፈ ጊዜና ሁሉ ስኻባርኽ ኢየሱስ ስም አሜን
نصليلكم هنا أملاك مسكن داوكم ناب እግዚአብሔር ናብ ትኩሉ ዝኽእል አልዕልዎ የአይንቶም ካዓምቱ እግዚአብሔር አቦና አዚና ነመስክነካ አለና እግዚአብሔር ስለ ምሕረትካ ስለ ፍቅርካ ስለ ዘሃብካና ውሉድውን እግዚአብሔር ክብር ንበካለና ሎሙን ከም ትኩሉ ግዜ እግዚአብሔር አምላክ ኣብ ተሕያዊት ኢድካ ሕሊፍና ከም ንህቦም ሕጂውን እግዚአብሔር አባኻ ንምጽኦም አለና ዘመን ህይወቶም ኩሉ እግዚአብሔር አምላክ ክትንቀቀሎም ክትጓስዮም ክትሕልዎም ካብ ክፉእ ዘበለ ኩሉ ክስውሮም አባኻ ኣብቲ ኩሉ ዝኽእል አምላክ ንውፍዮም አለና ጎይታ እግዚአብሔር በእምርኦ ይባረኹ ጎይታ ንዓኻ ብምፍላጥ ይባረኹ ኣብ ትምህርቶም ኣብ ምእታዎም ኣብ ምውጽኦም ይባረኹ ብጥዕና እግዚአብሔር አምላኸይ ይባረኹ ጥዕና ብዘለዎ ህይወት ብምዕባይ ይባረኹ እግዚአብሔር ዘመን ህይወቶም እግዚአብሔር አምላክ ኣብ ቤትካ ኩሉ ግዜ ዝርከቡ ክኾኑ ነባርኾም አለና እዚ ክዝምርዎ ጸንሑ እግዚአብሔር አምላክ ኩሉ ግዜ ክዝምሩ ጎይታ ምሕረትካ እናዘከሩ ለውሃትካ እናዘከሩ ፍቅርካ እናዘከሩ እግዚአብሔር ተረዲእዎም ክዝምሩ ክኽእሉ ጎይታ እዚ ምስተውዓል እዚ ጥበብ እዚ ምግላጽ እዚ ኣብ ህይወቶም ክርከብ ጎይታ ንጽልይ ኣለና እግዚአብሔር ሕሊፍና ንህቦም ኣለና ስለ መምሃራኖም ተመስገን ከምቲ ጾርደቅና ድጸርዎ እግዚአብሔር ጾሮም ከኣ ጎይታ ክጸውር ንዓኻ ሕሊፍና ንህቦም ኣለና ዘመን ህይወቶም ይባረኹ بتعجست بتباب بتصجع خعبيوم قويتا تصجع خبز حلهم بقويتا بيسوع كريستوس يوسم بروحات يوم نبلا لنا آمين God bless you እሺ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለሞባን ያሽርን ኩላትና ርስና ነድን ሃሌሉያ ዘላለማዊ ቅዱስ እግዚአብሔር አምላክና አዚና ነመስግነካ አለና ስለዚህ ማዓልቲ ዘውን እግዚአብሔር አዚና ንባረከካ ዘማዓልቲ ዚያ ኣብ ህይወትና ምሕረት ጸጋ ኃይል ወስህካ እግዚአብሔር አቤትካ ክንርከብ ስለዝገበርካና አዚና ነመስግነካ አለና ናቤት እግዚአብሔር ንኺት ምስበሉኒ ተሐገስኩ ከም ዝበለቃልካ እግዚአብሔር አምላኸይ አቤትካ ሓጎስ ምጽናና ፈውሲ ስለዘሎ እግዚአብሔር አዚና ንባረከካ አለና ሃሌሉያ ታ እግዚአብሔር ዝገበራ ማዓልቲ ዚያ ባን ተሐጎስ ባሂብልና ከም ዝበለቃልካ እግዚአብሔር ዛ ማዓልቲ ዚያ ኣብ ህይወትና ሓጎስ ስለዝገበርካ ደጊምና ንባረከካ አለና አቦ ብሽም ኢየሱስ ክርስቶስ ሰኻፍ ልዕልና ዘለካ ሰናይን ጽቡቕን ሓሳብን እግዚአብሔር አምላኸይ ስለዘለካ ደጊምና ንባረከካ አለና አቦ ሕጂ ድማ ስለሞባን ዕሽርን ንጽለና ካብቲ ዘሃብካና ክንበካ ጸጋ ስለ ዘሃብካና አዚና ንባረከካ አለና አቦ እቶም ክህቡ እንዳደልዩ ድማ ዝወሃብ ዘይብሎም ብሽም ኢየሱስ ክርስቶስ ሰማያዊ በረኸትካ ክትባረኾም ይጸልይ
ዝተለፈ ጊዜና ባርኽ እግዚአብሔር አምላኸይ ሕጅውን በቃልካ ተዛረበና አቦ ከምቲ ዝመፀናዮ አይንመለስ ንዓና ዝኸውን ቃል ኣለካ እሞ እግዚአብሔር ብሽም ኢየሱስ ክርስቶስ ልብና ክትከፍቶ ቃልካ ክንሰምዕ እግዚአብሔር ክትረዳና ይጸሊ ዝተለፈ ጊዜና ባርኽ ኩሉ ክብር ንዓኻ ይኹን ብሽም ኢየሱስ አሜን እግዚአብሔር ሰላም እግዚአብሔር ጸጋ ምስነሱ ወከፍኩም ይኹን ከመቀኒኹም ሓንደቀኒኹም በኩሉ ሰላሚ ክብረና አምላኽ ኩልኹም ዓበይቲና እሽቱ ካብ ርሑቅ ካብ ቀረባ ናብ ቤት እግዚአብሔር እንኳዕ ብሰላም ብድሓን መጻእኹም አሜን እግዚአብሔር ባርኩም ሰላም ዘይተባሃልና እንተለና ንሓድሕድና ሰላም ሰላም ቆዳሓን መጽኻ ከመቀኒኻ
نبهال يا بير باركم قرم أملاهم مسكن نوس وقفنا نقع بسلام دحان نبتان فتوى بيت أملاخنا بيتي إل نقع سلام مساخم كبرنا أملاخ أشي أملاهم مسكن اسكن مزمران كا جابير يباركن اسكن بلن جابير يباركن بروخات زمن كنا بيت جابير يودا جابير يباركن زمن هيوتكن كله جابير زخبروا اللي يخون جابير باركن ويتباركن كبرنا أملاخ يكون نفس وقفنا حجون هدينا يا أبي ردينا قالوا سمعنا أملاخنا من الله خبيت أملاخ مركب بتعمي عبس أجايموني أملاخ مسكن حجها أملاخ بقالوا كزار بنايو سلزي يا أبي نتات تصبي نفسي نسو سنايو أملاخ مسكن نبقى الأملاخ نحل فينا لو ما عن تبغى الأملاخ زقل قلنا حوي سجيتي ويلكام سجيت يا أبي باركة كلنا خا نايك الأملاخ جزين ديو تلفوناتنا خا سايلنت نكبرن أملاهم مسكن هدينا قال أملاك نسمع يا بير حقسك شالوم شالوم قدسان كما يكنيكم تيخاو كل أمر زبل سلام أملاك نلبوكم نحسبكم بخرستي سيسي حلوه نكو عبد الحام سلام نبيت أملاخ نبحبرة كردستان مساكم أبزي جزازي قال النجار يكونن بزح زت عناقف على لوز السناخل على لوز دناقول لوجن زابير تردي كان كل حليفك بسلام نبز بيت مسيحة قال النجار يكونن زابير يمسكن زابير سر زردنا كبرن سومي يكون أملاخ دم معلومين عنا زخون قال اللوه بس قال زجيرو دم مهرنا نايب كين مو حدا قال كن ببيمو نبص على كن حلف أب مزمور داويد معرف 210 جعتن 9 شوعتن بشم يسوس نحقها انبزا أفكار كوو ملو معالتي استنتنو اللخو تزازات كان حوارو مسايمو حلفات صلاتي يلب مني مسكرات كام استنتاني يمو حلفا كلهم ممهراني لبام كونكو تزازات كحلي يمو حلفاتهم شماغلتات أمرو لني قال كامن تخلو ساقاري كابكو زبالة من قدي كالكالكو نسخامير كان يخامو كافر دخاير حكني قالات كانت حاجة ينبزات عميونا أفاي كام معار زبالة يمكرا نسألي زابير يمسكن هاليلويا زابير يمسكن نمسكنك كلنا زابير أبو محرت أبو خبري أبو فقر زخونك زابير نمسكنك كلنا سلة ذهب كنا ساعات سلة ذهب كنا محرت سلة ذهب كنا تجهات زابير أبو كبخا سلة زخون لنا تمسكن نبلك كلنا كبر نسم كايخون زابير أبو تأجخا سلة زبزحل نمبر كوانا أيكونن وزابير حجر ما نقالك نستوعب نقالك نسمع نوغم تقالك دمت أي سمعو تنبلو دمت أي سمعو أستهلو زهرباي دم ما سمعو خمس بله لومي نابقالك مسمعك خون دمت قالك مللايك خون أقالبو يمنا أدهبو يمنا زابير أبو نابقالك خنا تكور وزابير بخلو اختر الأنا نسألي علينا سب خاف أملاخ زوات سكال مبر من جراين بريني صحوفي موك زابير أبو بقالك خنبر بقالك خنمالالس لومي قالك أوشتنا حدر حيل قالك أوشت لبناخ جز زابير أبو نسألي علينا نو نقالي تقالو كم زفت أمد ما يقبرو صحوفي مو لومي بزقال زي مفتصمتان دحنن كون أبلبناخ عقار إتخاب كل تزعفو سير زبالح قالك لومي نلبنا سوقي خاتو أبو أمرناخ جز حب حساباتن أب لبنان دماغ زابير أبو عقار مو كسرينا خنصهنا كصعدونا زابير أبو حيل قالك فلت أنا لومي بقالك تردأنا نفس وكف سب كم تيز موسوخي ملس نو عينتهم دما نابو يتمتانا برا خمس بلا عينت خلاتنا نبزق لزخد هبا زابير أبو بردي إدكا بمنفسكا
እግዚአብሔር ዕንት ልቦናና ክፈቶ ኣእምሮና ዝሰኻኸለሎ ቃልካ ኣብዚ ቤት እዚ ይንገስ መንፈስካ ብዘይ ምኽልካል ኣብዚ ቤት ይዕየ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣሜን እግዚአብሔር ይመስገን ሎሚ ኣዳልየ ዘለኹ ጽሑፍ ብዛዕባ ሓይሊ ምስትንታን ቃል ኣምላኽ ዝብል እዩ ሓይሊ ምስትንታን ቃል ኣምላኽ ዝብል እዩ ሕጂ ብዛዕባ ምስትንታን ቃል ኣምላኽሲ ክንርኢ ከለና ብዙሓት ኣቦታት መምሃራን ኣገልገልቲ ሰበኽትስ ብዛዕባ ምስትንታን ወይ ድማ ብዛዕባ ምስልሳል ቃል ኣምላኽ ተማሂርና ኢና ስለዚ ግን ቃል ኣምላኽ ሓድሽ እዩ ሽግር ኣይኮነን ማለት ሲ ካልኣይ መልእኽቲ ጴጥሮስ ምዕራፍ 1:12 እንታይ ይብል ምንም እኳ እንተፈለጥኩሞ ኣብቲ ሓቂ ከዓ ወላ እንተጸናዕኩምሲ በዚ ነገር እዚ ከዘክረኩም ሓሳበይ ኢልዎም ስለዚ ቃል ኣምላኽ ዘንበብኩሞ ትማሊ ኣለኩም ትማሊ ሰማዕኩሞ ኣለኩም ሎሚ ድማ በቃሉ ገይሩ ነቲ ትማሊ ሰማዕኩሞ ቃል የዘክረኩም እግዚአብሔር ማለት ኣምላኽ መስገን ንቃል ኣምላኽ በቃል ኣምላኽ ጌርካ ከተዘክሮ ብርእስኻ ይኮን ቃል ስለዚ ቃል ኣምላኽ ያው እዩ እግዚአብሔር ድማ ሙሴ ኢልዎ ዘዳግምሲ ተደጊሙ እዩ ተርባዕተ መጽሓፍቲ ምሰምዕዎ ምሰንበብዎ ምስራእይዎሲ እንደገና ድጎመሎም ኢልዎ ሕጂ ዘዳግም ከተንብቦን ከለኻ ካልእ መጽሓፍ ተንብብ ዘለኻ እዩ ዝመስለካ ግን ተደጊሙ እዩ ስለዚ ዝተደግመስ ተን ኣርባዕተ መጽሓፍቲ ኣንቢብና ዘዳግም ይጽንሓልና ንብል ኢና ዋ ኣብ ዘዳግም ዘሎ እኳ ከበዝሕ ሕጂ ከምኡ በቃ እቲ ቃልሲ ምስጢሩ ብዙሕ እንድዩ ኣይብፃሕን እዩ በቃ ስኢልካ ጥራኻ ክትቅበሎ ዘለካ ኣብ ኩሉ ግዜ ሲ ሓድሽ መልእኽቲ ሓድሽ ሓሳብ ሓድሽ ምግላፅ ይበካ በቃ እግዚአብሔር ይመስገን ዕድለኛታት ኢና ስለዚ ብዛዕባ ምስትንታን ቃል ኣምላኽ ሓደ ጽሑፍ ዘዳለው ከሎ ስታይ እዩ እንታይ ማለት እዩ ምስትንታን እንታይ ማለት እዩ ምስትንታን ቃል ኣምላኽ በዝናተይ ጽሑፍ እንታይ ያዳልየ ኣለኹ ንቃል ኣምላኽ ሃዲእካ ኣተኪርካ ደጋጊምካ ምስ አንበብካዮ ነቲ ኣብ ልብኻ ዝሓደረ ቃል ተስፋ ንምጭባጥ ወይ ድማ ንምሓዝ በይንኻ እናተዛረብካ እናሰላሰልካ ምስ ኣምላኽ እትሕልፎ ግዜ እዩ ክደግማየ ንቃል ኣምላኽ ሃዲእካ ኣተኪርካ ደጋጊምካ ምስ አንበብካዮ ነቲ ኣብ ልብኻ ዝሓደረ ቃል ተስፋ ኣለና እዚ ቃል ተስፋ እዩ እዚ ብምሉእ ለዚ ነቲ ኣብ ልብና ዝሓደረ ቃል ተስፋ ንዑስ ክትጭብጦ ኣብ ልብኻ ስለ ዝዓቆረስ ንዑ ጨቢጥካ እንታይ ትኾን ማለት እዩ ምስ ኣምላኽ እናተዘረብካ ተሓልፎ ማለት እዩ ህይወት ሕጂ ኣማኒ ወይ ድማ ንወዲ ሰብ እግዚአብሔር ዝሃቦ ሓደ ተስፋ እዩ ዘሎ ምሽ ካልእ ተስፋ የለን እዚ ዝርአ ተስፋ ኣይኮነን ሮሜ 8:24 እንታይ ዝብል ነቲ ዝርኦ ተስፋ ዝገብሮስ መን ኣሎ ኢሉ ተስፋ ኢና ድሒና ዘለና ነቲ ንሪኦ ተስፋ ምግባር እዚ ተስፋ ኣይኮነን ኢሉ ነቲ ዘይንሪኦ ተስፋ እንተንገበርናዮ ግን ብትዕግስቲ ንጽበዮ ኣለና ስለዚ ኣማኒ ወላ ወዲ ሰብ ሓንቲ ተስፋ እያ ተዋሂባቶ እቲ ወዲ ሰብ ከዓ ብክርስቶስ ኢየሱስ ኣሚኑ ናይ ዘለዓለማዊ ህይወት ክወርስ ካልእ ተስፋ የለን ተስፋ ዝበሃል ካልእ የለን ሓንቲ ተስፋ ኣላ እሳ ከዓ ተስፋ ዘለዓለማዊ ህይወት ሕጂ ነታ ተስፋ እቲኣ ኣብ ውሽጢ ልብኻ ወይ ድማ ክትጭብጣ ክትሕዛን እንድሕር ዳ ኮንካ ኣብዚ ኮይንካ እቲ ቃል ክሓድረካ ክኽእል ኣለዎ እንድሕር ዳ ጥራይካ ኮንካ ትወፅእ ተኣቱ ክትደክም ከለኻ ትጠራጠር እምበርዶ ትብል ፀኒሕካ ከዓ እምበርዶ ትብል ሕጂ ተኣቱ ትወፅእ ኩሉ ግዜ ተኣማሚንካ ሲ ዓንተቦ ክንፅልን ከለና ይፀልልና ነይሩ ሓውና በቃ ካህንየ ንበል ይብል ነይሩ ኣነ መንግስቲ ካህንየ ኢልናስ ንኣውጅ ይብል ነይሩ ከምኡ ኢልካ ንኽትእውጅ ወላ ከብደካ እንድሕር ዳ ቃል ዘይብልካ ውሽጥኻ ጥራሕካ ካፍእ መዓት እዩ ጻድቅ እየ ድሒነ እየ ኣነ ተፈዊሰ እየ ኣነ ናይ ክርስቶስ እየ ንኽትብል ሲ ትብዓት ትስእን ትቓሊ ሓይሊ ዝበካ እምበር ካባኻ ኣይኮነን ካባኻ ደሞ ህይወትካ ትሪኦ እንዲኻ ከብለካ ዝኽእል ህይወት የብልካን እቲ ቃል ኣብ ውሽጥኻ እንተሓዲሩ ግን ብትብዓት ትብል ማለት እዩ ስለዚ እቲ ቃል ተስፋ ኣብ ውሽጥና ኩሉ ግዜ ተቢዕና ክንእውጆ እንድሕር ዳ ኮይና ቃል ክሓድረና ክኽእል ኣለዎ ማለት እዩ ኣምላኽ መስገን እታ ተስፋ ድማ ንፈልጣ ኢና ዮሃንስ ምዕራፍ 14 ኣብ ቁጥሪ 3 እንታይ ትብል ከይደ ስፍራ ምስ ኣዳለኹልኩም ናብቲ ኣነ ዘለኹ መፅአ ክወስደኩም ናብቲ ኣነ ዘለኹ መታን ክትህልውስ መፅአ ክወስደኩም እያ ትብል ምሽ ሕጂ በቃ ሰዓታ ተስፋ እንታ ንፀባበያ ዘለና ተስፋ እዚኣ ግን ኩሉ ግዜ ኣብ ውሽጥና ክትሓድር ክትስቆር ክንጭብጣ እንድሕር ዳ ኮይና ቃል ክሓድረና ክእል ኣለዎ እቲ ቃል ብኸመይ ሓድረና እዩ ዝሕቶ ሕጂ ብምስትንታን እንተ ዘየስተንቲንካ እንተ ዘየሰላሲልካ ኣይሓድረካን እዩ ኣነ ይነግረኩም ኣለኹ ሰሚዕካ ጥራይ እንድሕር ዳ ከይድካ ፈፂሙ ይሓድረካን እዩ ሰሚዖም እንድዮም ከም እስራኤል ሰምዕ ደለይ ግን ቶም ሰማዕቱ ነቲ ዝሰምዕዎ ቃልሲ
نتسمعوا قال بأمنة مساتهم سلازي حبرس أي تقوموا من تسمعك خيدك كتقمك أي كإلين إيو قال أوشتها حدر له بجدي تا محدار دما سيمبليا ولا حنت كبي دا يكونن نتقال ليت معلتنا سنتنا بقى ندخد كخلقه بو تحسب مالتي هجي قال خابتي مستنتان زمصو لوط ابي هيوتنا قال نغير كريه حدا انتاي هيوتي بنا سدما اب مثالي معراف 4 عسرا زلو صحفي كلنا نفلطينا انتاي زبلالو مثالي معراف 4 قطر عسرا ودينا بقالاته يقلب اذان كان اب زربايادن نزرخبني هيوتو نبزل سقو خافوسين ابقيد معينخا ايترحقن او وشت لبخا عقرن هيوت كابيا تفلفلمو لعلو كله نلبخا حلوو نلقمنيا اف كبخا دربيو نموسلاتينيا خنافر كبخا ارحقو عينتخا قنعني رئا قلاحتخاون نقدميت يطمتا منقدي اغاركا اقنعيا كل منقدخا مدو بيخون نيمان ويس نصقام ايتجلس نغرخا خاوكوي ارحقو يبلالو ابز صحف زي مجمرتا ودي ناب قالاتي اقلب يزبزلو اقلب مالت سمع مالت ايكونن مسمع حجسي نصحفك تسمع ندززاربك تسمع ندحسبك تسمع بزح مسمع يزلو ግን مقلاب مسمع يكونن مقلاب مالت ادهوبه يبكا اتوكيركا يبكا تسمعو نغري مالت يترفي او وشتخاس يترفي مثلا كعقر سلامنتاي انتاي مالسي ابو وشتخان تعقير انتاي زمصلكا هيوت يمصلكا هيوت ام نفسك عرفت تركب سلام تركب حقوس تركب ببرهان تمالالس مالتي هيجي تقالي نسب ببرهان كم زمالالس زغبرن بر تطنقق كايكونني ولا شي غيزه تطنقق قالت زي بالك منم ጭንቀት ከመጪ በመንታይ ተርحقو እትቃሊ ዘባለሮ ተቃሊ ህይወት ዝበካ حواتي አብሙሉ ስጋኻ ድማ አብዘሎ ስጋኻ ድማ ፈውሲ ይኾነካ እንታይ ማለት እዩ አብ ስጋኻ ዝተፈላልየ ወላ ዘይትሪኦም ዘይትፈልጦን ሕማማት እንድሕር ኣሎ ኮይኑ ገሊ ወላ ከይስተባልካሉ ክሐዊ ገና ከይስተባልካሉ ከለኻሲ እትቃል ሓዲርካ ዘሎስ ይሕውዮ ማለት እዩ ይፈውሶ እትቃል ይኸም ዝብል ዘሎ ምግናና የድልዮ ገለ የድልዮ ተቃል ብንጽርኩም ይብላሎ ህጂ ተቃል ህይወት ይበና ይحواتي ህይወት نقال أملاك جن كم قال أملاك يرنام قبلهم كلالنا ولا أنت محواسة يدليو قلا يدليو بقى نقال أملاك نسب تسلونك أنت يوم باولوس نتقال أملاك سي كم قال أملاك مبر كم قال سبجيركم سلذي تقبلكم ما أبغاتكم يعيل له يعيوه تايدا هم قال أملاك عطى بالك ما نقدر محواسة يدليو قلا يدليو أي حواوس بزح محواس لتري نو نسب قرنطوس كزاربون كلوس بحالهم كم زسلازو خونسي يكو خمزي لونغوا ابال بصيحو قالو قير እግዚአብሔር ዘይكون اب غلاطيا خالق كتبل اب افسون خالق كتبل ابانا خالق كتبل ببحالخا نقالو يستغالو እግዚአብሔር بحالخا عجبو ولا تراديشن كعجبو واذنم بو زلنا كو ناي كندي عمتات اشحات عمتات زغبره كوي هياو سلازو خونه مستيري بقى كمي غيرو حدش يخون مستيري ايتبصحنيخا امين يلك طرايخا تقبل هذا እግዚአብሔር ግን ስለዘፍቅረና እዚህ ያው ዝኾነ ቃል ይብናሲ ከይዘልፈካ ሓሳኹን ከይትርከብሲ ኣብ ቃሉ ገለ ነገር ኣይትሓውስ ኮይ ዝብል ታተውካ ትሕውስ ገለ ማለቱሲ ጳውሎስ ማለቱስ ከምዚ ስለዝኾነ እዩ ከምዚ በዓልኻ እንታይ ገደሰካ ታቃል እንደኹም ዘለው ሰዳ ጠቕመካ ብግርህነ ተቐበላ ሰብ ተሰሎንቄሲ ናይ ሰብዲ ወላ እዝስ ናይ ኣምላኽ ኢሎም መርሚሮም ኮይኑ ዕድል ኮ ተዋሂቦም መርሙሮ ኮ ፀገም የለን ኣስተንትኖ ናይ ቃል ኣምላኽ بحق إذا نقال أملاك مخانو مسفلتو أباتاتهم كعي جميرو كسرح جميرو حجي إذا قال زي كم قال أملاك يزاربك خمس لوس كتستوعب لك شو خسرح أو استخا كم زي ترى قال غيرنا أين رأيو سبات بمنفس حالف منفس قدس بسبات حالف يزارب زلهم بر إذا قال أملاك هي أوي بكا هيوت كبكاي بلك على بكا هيوت كبكاي حنتس بكا أذان كان أبزرباي أدنن صنبل دمص أي سمع يبلالو بكا معقار كون حواتي نمعقار دما بمستنتان بمسلسال بموكو مسعي خاتحزو سئلك نورمال سمعكاس اي حدرني تستنتن بقى بو تحسب انت حسبك تحسب ابي سياس معرف 64 5 انت اتبل نوتهم تحقيسهم صدق زغبرو امن قدخا ذكر خاسي تقبابلهم قبابلك بعلو املا سبا يكون قبابلك እግዚአብሔር ባዕሊክ አበለካ ሳቆ ተሐስብ ይሐዘልካ እንደ ሐሰብካ ተኸይድ እንደ ዘከርካ ተኸይድ በቃ ነጥቃል እንደ ሰንተንካ ተኸይድ አምላክ አይቀበለካ ከመይ ገሩ ዳገድፈካ ሕጂ ምስትንታን ሲሕዋተይ
ቀሊል ነገር ኣይኮነን ቃል ኣምላክ ክልተ ዝኣፉ ሴፍ ይበልሕ ንነፍስን መንፈስን መፈላለዩ ኣካላትን አንጉዕን ክሳዕ ዝፈላልስ ይሰጥም ኣብ ምሕላንን ሓሳብ ልብን ድማ ይፈርድ እንተይልካሲ ካብ ቃል ኣምላክ ዝሕባእ ነገር ኣሎ ዶ የለን አንጉዕ እኮ ኣቤዳ ዘላ አንጉዕ ዋ ዓጽም ሴርካ ገላ ሴርካ ካትረኸባ ብክንደይ ኳሕኩሕካ ካትረኸባ ሕጂ ረይዎ ናብኡ ከይተረፈ ዝኣቱ ተኾይኑስ ኣይናይ ሕማሚ ንዓኻ ከሰንፈካ ግን ካብ ሓሚምካ ጥዕና ተኸላኺልካ ካብ ሓሚምካ ሕክምና ተኸላኺልካ ጥዕናኒ መጀመርታ ቃል ኣምላክ ሓድረካ ኸላሎ ምስ ሓመምካ ሸበድበድ ኣይድልን እዩ ቀዲሙ ቃል ኣምላክ እንተሓዲርካ ፈዊስካ ኣሎ ተፈዊስካ ኣለኻ በቃ ስለዚ ቃል ኣምላክ ብኣባና ክሓድር ክኽእል ኣለዎ ኣሕዋተይ እዚ ድማ ብምስትንታን ብምስልሳል ኩሉ ግዜ ሓንቲ ጥቕሲ ወይ ክልተ ጥቕሲ እያ ተኣኽለኩም ንመዓልቲ ድሓን ማለት ሲ ሓደ ምዕራፍ ብዘይ ምስልሳል ካብ ምንባብ ክልተ ጥቕሲ ብምስልሳል ምንባር ይሓይሽ ምክንያቱ ተሰላስለን ስለ ዘለኻ ካብኡ ኣብ ኣፍካሲ ካብ መዓር ይጥዕም ኮይኑ ይምቅር ኢሉ ኣብቲ ንሓገይ ከዓ እምብዛ ጥዑም ኢሉ ሕጂ እቲ ቃል ወላ ክልተ ጥቕሲ ይኹና እንተስተንቲናየን ሂወት ክባናየን ሓደ ምዕራፍ ሙሉእ ኣንቢበ ሓደ ምዕራፍ ሙሉእ ከስተንትነ እንተልካኒ ጎይታ ባረካ ወላ ሓንቲ ተጌርካዮ ጽቡቕ ሕጂ ግን ብዙሕ ሓደ ኣሕዋተይ ኣብ ሓሳብና ኣብ ኣካይዳና ኣብ መካይናና ወላ ኣብ ወክ ክንገብር ከለና ኣብ ስራሕና ነስተንትኖ ንዘክር በቃ ኩሉ ግዜ ክትሓስብን ክትዝክርን ከለኻሲ ወላ ኣፍካ ሓደ ግዜ ይዛረብ ተስተንትን ስለ ዝኾንካ ብዙሕ ግዜ ይንቀሳቐስ ወላ ሓንቲ ሰብ ድሌት ይበለኩም ኣይትገደሱሉ ጽሉል ተይለሞ ጽሉላት ተይለሞ ወላ ይበሎም ተተጸለልና ንኣምላኽ ስቀልብና እንተለና ንዓኻትኩም ከዛ ማይልኩምም ትኸዱ ሂወት ጥራይ ረኸቡ ንስኹም ናትኩም ይዘገድሰኩም ምስትንታን ምስልሳል ሂወት ይዝህብ በቃ ኣምላኽ ይመስገን ኣብ መዝሙር ዳዊት 39 እንተሪእና እንታይ ትብል ናይ ሂወት ፈልፋሊ ኣባኻይ እሞ ብብርሃንካ ብርሃን ንርኢ ኣለና ኢሉ ናይ ሂወት ፈልፋሊ ኣባኻይ ክብል ከሎሲ ኣብ መን ማለት እዩ ኣብ ቃሉ እግዚአብሔር እኮ መንፈስ እዩ ኣብ ቃሉ ኢኻ ትመጽእ ኮነ ኣምላኽ ተደሊኻ ኣብ ቃሉ እቲ ምስጢር ርእሱ ዝገልጽ እኮ ብቃሉ እዩ እግዚአብሔር ምስጢሩ ዝገልጽ ብቃሉ እዩ አንተ ኣብ ቃሉ ዘሎ ምስጢር ብዙሕ ገና ይበጽሕና እዩ ብዙሕ ምስጢር እዩ ዘሎ እግዚአብሔር ኣብ ቃሉ በቃ ንቃሉ ሲ ይተግሃሉ እዩ በቃ ሓለፋ ስሙ እኮ እዩ ዝተግሃሉ ንቃሉ ቃሉ ህያው እዩ ኣሕዋተይ ሕጂ ኣምላኽ ደሊኻ ናብ ቃሉ ኢኻ ትመጽእ ኮለላ ይትበል ቃሉ ምሳና እንከሎ ከምዚ ጥራሕና ክንከውን ኣይግባአናን ኣሕዋተይ እግዚአብሔር ሲ ከመይ የፍቅረና ቃሉ ይብና መንፈስ ይብና ወዱ ይብና ዘለዓለማዊ ህይወት ይብና ዋ መን እኮ ትብል ሓደ ግዜ ኣነ መን ትብል እቲ ኣምላኽ ዝገበረልና ግብርሲ ግን ኩሉ ከለካስ ከምዘይ ይብልካ ጥራሕካ ክትከውን ጥራሕካ ኮንካ ክትመላለስ ኣይግባእካን ኩሉ ለና በቃ ሞ ሕጂ ብዙሕ ኣክሰስ እዩ ዘሎ በቃ ቃል ኣምላኽ ሲ ቅልጢፍካ ርክብ ተብሎ በቃ ክንጥቀመሉ ይግባአና ኣሕዋተይ ካልኣይ ንሪኦ ድማ ብዛዕባ ምስትንታን ዝህቦ ጥቕሚ መንገድኻ ይቐንዕን ይሰልጠካን እቲ ጽሑፍ ከም ንፈልጦ ኢያሱ ምዕራፍ 1 ቁጥሪ 8 ዘሎ እዩ ኢያሱ ምዕራፍ 1 ቁጥሪ 8 እቲ ኣብኡ ዝተጻሕፈ ምእንቲ ተጠንቂቅካ ክትገብሮስ መዓልትን ለይትን ኣስተንትኖ እምበር እዚ መጽሓፍ እዚ ሕጊ ካብ ኣፍካ ኣይፈለ ሽዑ መንገድኻ ተቐንዕ ሽዑ ድማ ክሰልጠካ እዩ ጽናዕ ተባዒለ ዶ ኣይኣዘዝኩኻን እግዚአብሔር ኣምላክካ ኣብ ትኸዶ ኩሉ ምሳኻ እዩ እሞ ኣይትፍራሕ ኣይትሸበርካ ሕጂ ኢያሱ ኣብዚ ክንፈልጦ ዘለና ንእስራኤል መሪሕዎም ከኣቱ እንከሎ ምሽን ኣለዎ ስራሕ ዕዮ ይጽበየ ኣሎ ኣብ ሲና ኢኹም ኢልዎ እግዚአብሔር ኣብ እዝኑ ድሕሪ ሙሴ ኢኹም ኢልዎ ሕጂ ኢያሱ ነቶም እስራኤል እትዩስ ኣረስቲዩስ በቦቶኦም ኣትሒዙ ብዙሕ ዕዮ ይጽበየ ዘሎ ሕጂ እግዚአብሔር ምስጢር እዩ ዝነግሮ ዘሎ እንታይ ኢሉ ይነግሮ ኣሎ ነቲ ቃል ሕጊ ምክንያቱ ገለ ነገር ከይጎሎ ክሰልጠካን ክቐንዐካን እንድሕር ደኣ ኮይኑስ ነቲ ቃል ሕጊ ለይትን መዓልትን ኣስተንትኖ ኢልዎ ነቲ ቃል ሕጊ ለይትን መዓልትን መርምሮ ኣንብቦ ኢልዎ ካብ ኣፍካ ኣይፈለ ካብኡ ኸ ንየማን ንጸጋም ኣይተግልስ ሽዑ መንገድኻ ተቐንዕ ይሰልጠካ ኢልዎ ሕሰቦ እንታይ ሕጂ ዘራኽብ ኣለዎ ነቲ ቃል ኣምላኽ ለይትን መዓልትን ምስትንታን ምስ ጉዳይካን ነገራትካን ምስላጥ እንታይ ዘራኽብ ኣለዎ ዲ ኣብ ብኣእምሮ ክትሪኢ ከለኻ
بقى بلك الله تأمرات ناي قال أي ودأنيو نتقال ليتن معلت تستنتنو هلخلخ ناي زبل كاي كونه ناي زدخم كاي كونه كوف كوف حف كوف ناي زبل كاي كونه بقى أي تمد باي تحسب أي كونه نقول نتقال ليتن معلت تستنتين كاي قداي كان حساب كان كسلت كاي مسلاتن مقنعن እግዚአብሔር ይመስገን ናይ አምላኽ ይዋተይ ولا شيء جيزة ولا دلاي كقول ማለት ክትሰርሕ ትኽእል ኢኻ ክትፅዕር ትኽእል ኢኻ ግን ኣብታ መፈፀንታ ዘስልጣ እግዚአብሔር ንኸተማ እንተ ዘይሓለዋ ሓለውቲ ንኾንቲ እዮም ዝነቕሑ ንቤተ ዘይሃነፀኸ ሃነፅቲ ንኾንቲ ይፅዕሩ ሕጂ እግዚአብሔር እዩ ዝሓልፎ ምስላጥን ምቅናዕን ናይ ኣምላኽ እዩ ሕጂ ይብሎ ኣሎ ምስጢር እዩ ዝነግሮ ዘሎ ንኢያሱ ቀንዐካን ክሰልጠካን ትደሊ እንዲኻ እወ ጉዳይ ብዙሕ ጉዳይ ኣለካ እወ 600,000 ድዮም ወላ ካልኦት ህዝቢ እዚኦም መሪሕካዮም ክትኣቱ ከተረስትዮም በቦታኦም ክትሕዞም ቀሊል ነገር ኣይኮነን ከምኡ ክትገብር ተኾንካስ ነቲ ቃል ለይትን መዓልትን ኣስተንትኖ ኢልዎ ነቲ ቃል ለይትን መዓልትን ምስ ኣስተንተኖ ወሰሊጥዎ በቃ ስሙዝ ማለት በቦታኦም ሒዞም ተዓዊቱ እዩ ሕጂ ኢያሱ ነዚኣ ስለ ዝፈልጣ እታ ምስጢር ፈልጣ እዩ ዳሕራይ ምስ ኣረገ ምስ ሸምገለ أب يسوع 23 حدا نمبو يسوع 23 حدا كون دما دحر نوح زمن እግዚአብሔር ንእስራኤል ካብቶም ኣብ ዝሪኦም ዘለው ኩሎም ጸላእቶም ምስ ዓረፎም ኢያሱ ውን ኣሪጉ ነዊሕ ዕድመ ምስ ገበረ نبزلو إسرائيل عبيتين حلاقون فرادون مكاننتن تصويعوا بلهم أنا أريجه نوح عدمة سيجي بيه نوح عدمة غيره هجي كتر شدي شرعي وانا بشدي شغور تاجي زخت أخلنا نتي أم تصحف حقي موسيقى تصحفه كله كتحلوون كتجبرون كابو خان يمان وينس أقام كيت زبلوس أزيهم صنعون ياسو مسرحات له تعويت الله تامستر فلتاي هجي شمقيل له خير كله نتوم عبيتي نتوم شمامنتي نتوم شماغلتا نتوم مكاننتي فرادو اسرائيل مساكبه نساي تا كونسبت حنتيا نساي نغيرو كابتقال نيمان وين صقام ايتو زبوليلوم ابو صنعيلوم ابو انت صنيعكا وي دما كابتقال نيمان وين صقام تزيز بيلكا نتقال ليتن معلتن تمرميركا خنتا يخون انت تركب من قد خسلتك قنعكا ساكوينا نبذلنا እግዚአብሔር ሲ ገለ ነገር ከነገረና እንቆሎ ሲሕዋተይ ከምዚ ጠልጠላይ ብለካል ማለሲ كمز كبر مو خمس تركب يزبلك كمز أي تكبر كمز خيط خون رأيوه تصحف بملو تصحف كم يزبل هجي نتقال ليتن معلتن أستنت النوم شعور من قد خا تقنع يسهل تكا يخون على الله ريزالت الله وتسيت على الله يزبلكم زلوا نتخبر كاب تحسر تفلقيا كم عفي تكوني خا الله ريزال ولا أي تكبر نعدم كاب زافر أي تبلع أنت بلعك زيك تموت قبلك أقدمي نقرك فهمتوا سلازي زي ما بلع شكاي لي نقول حجريوه انت تخونسي نحنا مالسي كمزي صباح زخون خونو سلازي نفلت እግዚአብሔር ግን አይ ትግበርተይ ልካስ ሪዝን አለው ግበርተይ ልካ ሪዝን አለው ንዓኻ ንኽሕሸካ ማለት ንሕና ምሽ ንነፍስና ነፍቅሪና ንብል ኣምላኽ ግን ካብቲ ንሕና ንነፍቅራ ንነፍስና ንላዕሊ ዝግደሰላ ካብኡ ንላዕሊ የፍቅራ ሓደ ሓደ ዝወሪ ሓልየላ ኣለኹን ነፍሰይ ተበልካ ጉዲ ኢኻ ተብላ تحلل زل خاي مسلك كوالد ناقز أبيهر جن ما فز أمتع زلوا سنة نجاري زبك كبك ثلاثي يا أبيهر مسكن كومي زبل زلوا إذن تجيرك إذا تركبها لكن معلت أنت استنتين كه بكا قداتكم زي سلتكم نجاراتكم زي سلتكم كم قال زخون أنت اللهم كنكم نتقال ليت معلت نستنتنو بكا استنتنو فتنو نفتنو نستنتنو مو ريزال تكون ريئنا اتقال هياوي نياسو هم انت الوسي نسخان دالك نايزم الناياسو من اللي خالق ولا عنتي እግዚአብሔር ማለሲ አምላክሲ ንኢያሱ ኤሌም በርና አኻይብ ለካኒ ንቃሊ ይስተጋሃሉ መን ይብዘ ይገድስ ንቃሊ ይስተጋሃሉ ተቃልተ ወሲድካ ተጥቀም ሰዓትጥቀም እጂ ለይትን መዓልት ነስተንተነ ነሰላስሉ እንታይ ገደስና ካል حساب نحسب ብዙሕ እኮ ዝሕሰብ ኣሎ ብዙሕ ብፍላይ ሎም ካብ ዝውፅእ ተልካ መዓት ዜና ዘቀበለካ ሓደ ሰብ ገለብለካ ሓደ ሰብ ገለሰብ ለካ ወጣቶካ ዑምርኻ ባዕልኻ ፀገማት ተምጽ ቃል አምላኽ ኣለካ ኮ ንዑ ክተሰላስል ዘይትኸይድ مهدام يا تواصل عبد الحج جيزة ما عاد هو ولا يزول بس ما عاد معبل هو حجي مهدام يحش أبتقالوا تتصوير كاجن قال لي يصيد حرق ندي ما تسكامش ما أنت تبلا لخان ما حس يزوت بلوز اللخات في البكا يلا خان أنت زي مليتك شو نقول لك تبلا خان مملاتي تواصل أنا خواتي
هو حساب سي تقاطع إركا تقاطع صورنيها حدا أقل خمر كله سي حساب سي بزين تمسي كل كله يتقلنيها جن سفر عند حرد قالو كم ممسي زخيد سفرات زي اللي جن كالو ورسا كاين خمالي قال السفرة تقوم تقول لك أبو أمرخ سقاق الأملاخ رأيك أي حما هجي يبلني رسو شروسي بالعلاقة تحلف كلايلو كنت كل كلاي تقلني خا أي تدلي كان خا تحلف بالعلاقة أنت حلفها تحلف أبزي السفرة خسرها كلاي تسقم هجي أبزي السفر الناس راح كلا سوق الكاتري خا انقطع خمسي دك شاق يلون كروب بشغال هجي شعو شقريو أنت زنجران ربي شنا نمبر إيش كتب لها أنت هتقبر صحيح كحساب سفرة عند سرعة كلا دك إس كان يركع دك إس كان مخان كافليتا سفرة خمسة يبلو تروحهم زين يبلو فليتا ياتج أوروب دكوا سفر كذا تري أكو سخ أكو سوق إلى كونت نبض خون سفر تحس بوتا تروح زخونة تحس حساب كأخوميو إنت حساب سي أنت مزيس كنت كل يتقنع سفرة أنت اللوجن كم ممسي خير بزح زج أنق زفرح بزح زج قلابت حدا جيزة زين يدلهم حسابات ولا يمصنع نزيهم حسابات زيهم إيش شيلك أي تخيل ولا بشيم يسوس بالك الأملاك تزي بالك واشتغل أنت يقبرهم الأملاك يزباروا لهم إيش حيل زلوا الصغار منهم كي بالك خلاك مسمى سفرة مسرع يهدم تفق أنت قال الأملاك بزح بروتكشن زلوا برواتي ترى أنا أينهم سالساي دما سالساي نت بدما تفري فرت أنت مالتي أب مزمور داوود كم فوت قصر حدا معرف حدا قصر حدا كساب قصر خلته خمس صحف له كساب قصر ثلاثة بمخري راسي أن زي ملالس أمن قد حد أنك زي قوم أمن بري ملاقز تدما زي كمت بحقيق زابير راز في الصح نتحقون ليتن معلتن زمر عمرو سبسي بصيو نسو خمتا فرقاب بجزء تهب قصلا خازي يرقف أو سن محل وحزماي تتخلط يخون زقبر كله دما يسلطه أملاهم مسكن حجي أبزي بزعبا فرس دنقرقر زبلهم سبات قالري أحد جيزة مالتي فر مالت وتسيتها وتخول مالتي ولا حنتي سخاسي وتسيتها وتخول أبا خاص قال نجار على زقدح مالتي حجي إذا أب وحزماي زلا أبتي ماي تتخيل أسلا زلا كل جيزة لمعتي عقص لا يرقفنيو كل جيزة فرته سبات أبقى تخيلهم سنكلم مليون فرح يزم زخدو اللوايا ملي اللوا حجي حنت الله قال أبزي وحزماي زيت تخلت نبقى مسكت كخا خم تقويتها يسوع مسكتس فرزي بالله صني حتى وا تيدا أمو تدل خوينا هيدا بليل وا رجما هيدا من يا أتك من يومكم تزير رجماون من تقمي بالله أي تفرنيها حجي وتسيد مالتيو كل التسبات على الواقع إكزامبل كبكم حجي حدا سبب زلوا فرز اللوا مالتي فرز اللوا زبلكم زلقوس زقد حلوا أبز مسيخة زوها باللوا قال اسكت وسريخة قال اللوا بقى إذا حدا خاب زلوا فرز يقولوا سام يقولوا عبنت هجي نابز سام مسمسخة قال أنا جر حسك أخذ خير فراغم زلوا وصلت فلت كل زي أخذ مزق بدي مسد حدا كل سام عقوق يزبلوا نتسد قال خوسر كوي نعود لي كنا قال اللوا وزوسد سلام تاي أبتو حزمة يزلوا أجرو أبتو حزمة يزلوا زلوا بر ببقعة هيكونه بفلتة هيكونه قال يكونه تأمون برأس هيكونه تنفرت بزلا إتمايو ما يكاقل أملاقي كمان كم منفسنا تولينا منفس قدسي تما يكاقل أملاقي لذي أما إزي وليدنا كوز قال أملاقي وليدنا حجنا بتسمس مسأخة اتساب فري يبلون مسيخاس فرز اللي هو مسيل كم مسيخاس سلام الكلها حجي فري يبلون انتهي تقبره انتهي تقبر سنة يبل بقى قصالي الكات ولا حد يتقبر لها تغير حاجة يبقى أخذ تغير زقد حي يبلون فاتي حيكون كان قل منهم نقر سلزي يبلو بقى قبل أين تقافا الكاي أخذ تغير أي تدون لها بحرياوي يبلون انتهي ما هو تقبر لها إذا تقدم سؤالك إذا حدا قل سلزي اللوه إذا أنكاي أخذ دنن قال أخذ وسد مغنياتو سورون تاي زقال كاب زقال قال أخذ بكاي بقى قال لي حسكات كيدها تباركات خير قال يسترا سلازي السو مالتي فرع هج انت عايز بلزلو نتقال سي ليتن معالتن زستن تنوسي لك كمتا فرع اوزن وحزماي زلا لك كما يخون كما يخون اب زند حردا اذا قال زند حردا حديركا بقى فرع خات فري تفرغاخه نعاخا يكون زخون نخالوتي زخون نخالوتي يخون
كم وصادم وسدو بقى ممصيم وسدو زودا ايكون نابز اندي خاطر تخيل كازلها من يلك السو مالتي فرح واتي بقدامي زحلفه قوم بالنيرو محرحونا مهر نيرو سي غويتا يسوس سي ابانا اندحر اخبيروس تهيوت بانا تغلص يبل نيرو مش ابانا انت خبيروس بانا يغلص مالتي هجي ابزخ انت هيبلالو يوحنس 15:8 ابوي اتي بزح فرن تفرخم سي ابوي بزنت هيغبر يخبر بقى انت فريخاس ابو خبري بقدي اتي فرتي منفساو فرس لزخونه مالتي فلطات ايكونه قال يكونه بقى تي منفساو فره كابزي ابل بخامس حدره تفري نخالو تتقم نخالو تهب شعو ابو بزي خبر ابو انت يدل مالتي زقال ابانا حدرمو نخالو كنتقم يدل مالتي انت نمصنن عدي هاتكون انت نمفواسي هاتكون انت نمصلاي هاتكون انت نخالو كدقف كتردي اخا زونه نغرس كتكون اخا جلس عليك ازوها منياتو اب زقال زي حدير كاسل زلو مالتي رابع عين ريو دما عينتخا يخفت زبليو اب مزمور داويد معرف 119 قطر 7 كمز زبل صحف الله حق እግዚአብሔር ፍጹም እዩ ንነፍሲ ይመልሳ ምስክር እግዚአብሔር እሙን እዩ ንገርሂ የጥብቦ ስርዓት እግዚአብሔር ቁንዕ እዩ ንልቢ ይሕጉሶ ትእዛዝ እግዚአብሔር ንጹህ እዩ ንዕንቲ የብረሆ ይብላለው ጅብዚ እዚ ሕጂ ሁሉ ብሙሉ እንታይ ቃል አምላክ ማለት ሲ ትእዛዝ ሕጊ ስርዓት ፍቃድ ምኽሪ ምስክራት ትንቢት መዝሙር ኩሉ ዘጠቃለለ ቃል አምላክ አው ይስተቃለል ሕጂ በብናቱ ይበወሎ ማለት እዩ እንታይ ይዝብላለው ኣብ ታሕቲ ወይዲ ትእዛዝ እግዚአብሔር ሲ ንጹህ እሞ ወይ ድማ ቃል እግዚአብሔር ንጹህ እሞ ንዕንቲ ሲ እንታይ ገብሮ የብረሆ ይል በቃ የብረሆ عندك يبر يخفت مالتي داويد سي اب 119 كقطري 10 شمونت انتي تبل اب حقخا تامرات كرئسي عنتي كفت يلو عنتي كفت يلو نمنتاي عنتو خفت للي اب تقال تامرات كرئ دلي او مو اب قالو تامرات تريلي خاسي عنتها خفت الله مالتي بقدي عنتو انت جي تخفيتو اي تريني خا انتي تامرات اي تريني خا اب قالو زلو تامرات اي تريني خا سلاذ بقدي عنتو خفت دليو مالتي متان تامرات اب قالو كري سلاذ دلي دحراي اب حدا معرافي 119 اب 97 نحقها انبزا افقركومو ملو معالتي استنتنو الله خيلو يجي ملو معالتي خستنتنو ويلو مغنياتو انبزا يفكرو انبزا سلاذ افقرو خستنتنو ويلو دحر 119 140 شمونتن حدا معرافي 140 شمونتن ورد يلو انتايلو نقالكا خستنتنسي عينتي نتوم نايلي تحلوت انتا قبرهم قدامهم يلو تخافيتن دو تاني عينتسي اب 97 سي نقالكا بقى انبزا افقركوهم ملو معالتي استنتن الله ملو معالتي اب 140 شمونتن نتوم نايلي تحلوت قديمهم ما عاش دقس مالي ليتن معالتن حزواي تتحيزوا كو يبلكم الله امو نتوم نايلي تحلوت قدمهم كو كبيديو مالسي حلوت وارديا قال نيركم تفلطوا تفلطوا تاع لي تسي تزغفت عمش مالس ناي مشت لا هجي داويت نغوس اندي يفلطي تي حلواس فلطي ناي مشت ناي ليتي ناي قطري وغحتا زاتو يفلط نغوسي هجي وص تبلس توم ناي ليتي زي ما تصنيحمو عينتو خبرهنين نقينين تخافيتين نمنتاي كستنتنا نتوم لاي ليت حلوت كواس قدمهم يبقى تخافيتين زين بقى انبزان دي فكروا ملو معالتو بوعيلوس ليتخا نقيح ابتاسب زدق سلاسي بقى خستنتني لوطي انت مخفات سقلي مصني مالتي نتقال ليتن معالتن كتستنتنو لك كحدرك خل اللو مسستنتنو ملو معالت مسستنتنو اتن انتو تخافيتن ليتكوا دا اخي ترباس بريهن مالتي افسون معرف حدا اب قطري شومنت انت اتبل انتو مصلي لهم باولوس نسب افسون انت لبنا خمبريهو تسفا صوعهم انتاي مخانو هبتي رست خبرو نقدسان كانتاي مخانو تفلطس اصلي يالله خيلو ريكم انت لبهم انت تخافيتو انت لبون خانت تخافيتو እግዚአብሔር ተስፋ ጽውዑ እንታይ መሆኑ ትፈልጥ ሃብቲ ርስቲ ክብሩ ንቅዱሳን እንታይ መሆኑ ግደው እንታይ መሆኑ ንዓኻ ዝገበረልካ ምድሓን እንታይ እዩ
ክርስቶስ አባና ዝፈጸሙ ፍጻሜ ጽቡቅ ይሪበርሃልካ ይስወጠካ ማለት ይበቃ ምፍላጥ አይኮን ናይ ምፍላጥ ይዛረም ነይሩ በቀዳይምሽ ምፍላጥ ብዙ አይነት ክልተ አይነት ምፍላጥ ስለዘሎ ጽቡቅ ይርስ ይስወጠካ በቃ ይርዳአካ ሽዑ ምንቅ አይትብልንኻ ኣብዚ ክትበጽሕ ግን ቃሉ ከሓድረካ ኣለዎ እዚ ድማ ብምስትንታኒ ዝመጽእ ብምስልሳሊ ዝመጽእ ብምኩምሳዕ ዝመጽእ ኤርምያስ እንታይ ኢሉ ኣብ 64 ኤርምያስ 64 ያመስልኒ 5 እስኪ ኣብዚ ላለ ኤርምያስ 64 5 64 ኖ ኤርምያስ 15 8 ያመስልኒ 18 ወይ 8 እንደ ይዝክራኒ እንታይ አትብል አቡ እንታይ አትብል ኦ አምላክ ኦ እግዚአብሔር አምላክ ሰራዊት እንታይ ትገብር ይሉ ኦ አምላክ ኦ እግዚአብሔር አምላክ ሰራዊት ነቶም ዝደሊኻ عشرة عام مش شو ما أنت ده 16 هو عبد الله حتى هو وغزابير أملاك سراويت مسرخب كوا وقال كا مسرخب كوس بلع كوا بسمك تسميه ما قالت كا حقوسين في السهل بين كونني تبل سلز رسع كوا هجي اتقال سي إرمياس انتاي زبل نتقال مسرخب كوسي بلع كويلو هجي مبلع فلالي مش واحد كوي كونن زبل زلبسي بلع كوا مبلع مالسي محيا خلو مكمس علو دحر مو حات مص مالتي حجي نقال እግዚአብሔር وحات كو يكونن يلو بلع كو انتيلوس حيخو ولا مالتي استمقير ولا مالتي اكماسي ولا مالتي دحر يورد مالتي مغب بليعي خمس تبل مغب بليع مص مغب وحيت امصيت بلا اي تبلها مغب بليع خاتبل ابت مبلع غنابت بروسس محيا خلو مو حات علو مكمس علو مالتي ስለዚህ نقال املاح مسرخب كوس بلعكو قبل كله أقوى ما سعي وحيكم مسوحاته شو أنت يمتيلو في السهل حقوسين يمتيلو حقوسين في السهل بين كنا نيك على تكايلو وك أو وش تحقوس فتر أو وش السلام فتير له مالتي أملاك مسكن حامشاي نريو دما مسواتيو قال أملاك مستنتان مسواتيو أب مزمور داويد معرف 119 كاب قصري 108 كم زبط صحيف علو وقز أبير فردتات كامهارني اتفاتي زقرب الكا مسوات أفي بح يبلكا يلو هجي مسوات أفز بحالالو كاب أفز وص مسواتي هجي مسوات زي كم يمثلكم أب رومي معرف 10 قصر حدث ينتايلو نسقاهم هياون قدسنا أملاك بهذا بالمسوات غيركم تقربوا أمعدكم الله ويلو إذا مالت إتي ناي أمره نتناي أقول ناي أمره أقول نتناي أقول ناي منفسه أقول بلو ناي منفسه وزخنة أمره مالتي منفسه وزخنة أمره أب حساب زلوا مالتي نت حساب تسي منفسه مسواتي أكيد مع أملاك نزي سقاز بلو زلوا زابير سقاز بلو زلوا بأولسي نزي نتي منفسه أقول بلوت مالتي نتي ناي أمره زخنة ناي أمره زخنة منفسه أقول بلوت نزيد ما أنت أخذ قبرو ندحر دقة كحدث كوي تكيلو بمحدث حساباتكم تتلويتوا نتفق على أملاك نتسنى زخنة حساب كتفولتون كتمرمرون يخلوكم يلوام حجي انتهي مالتي أنا حدا سبسي قال أملاك ندحر دقة قبل بحديرو قال أملاك ندحر دقة واشتغى حديرو كل جزء بمنفسي خاتم مالالس مش حكي بمنفسي خاتم مالالس كل جزء الناس سواء تسوء كاب أفكاس كل جزء سناي زخنة قال وتص
ሰናይ ዝኾነ ቃል ንምጽንናዕ ንበረኸት ንምፍዋስ ዝኸውን ቃል ይወጽእ ኣብ መገድኻ እንዳኸድካ ከለኻሲ ካብኻስ ሰናይ ነገር ይወጽእ እቲ ቃል ኣምላኽ ክትበልዖ ስለ ትውዕል እቲ ቃል ኣምላኽ ኣብ ውሽጥኻ ስለ ዝሓደረ ሰባት ክትረክብ ከለኻ ካብኻስ እስኻስ እንታይ ትኾን ኣለኻ ኣፍ ኣምላኽ ትኾን ኣለኻ ማለት ጽድቂ በኣኻ ይግለጽ ሰናይ ነገር በኣኻ ይግለጽ ማለት እንዳዞረ ሰናይ ዝገበረ ተይል ማለት ይኮይ እሱ ማለት ይኮይ ጎይታሲ እንዳዞረ ሰናይ ገይሩ ዓድ እንዳኸደ ካብ ገጠር ናብ ገጠር እንዳኸደ ንዝፍወስ እንዳፈወሰ ንዝመሓር እንዳመሓረ ንዝእረም እንዳኣረመ ንዝመዓድ እናመዓደ ንዝግናሕ እናገነሐ ኩሉ ኣገልግሎት ገይሩ ኣብ ኩሉ መንገዲ እኮ እዩ ሎሚ ብዚኣሲ ስራሕ ኣለሃኒ ወይ ድማ ትዕየ ሰናይ ነገር ኣለሃኒ ኢልካ ኮንካ ትኸይድ ኣብ ኩሉ መንገድኻ በቃ ሰባት ክትረክብ ከለኻሲ ዝተጨነቁ ኣለዉ ዝሓመሙ ኣለዉ ኣሕዋተይ ውፅእ ኢልካስ ብዙሕ ሰብ ክትረክብ ተስፋ ዝቆረፁ ሰባት ኣለዉ ሕጂ ንዓኻ ክረኽቡ ከለዉ ንስኻ ከዓ ኣብታ ፅሕፍ እንታይ ኢላ እቲ ፈትየ ዘቕርበልካ መስዋእቲ ኣፍ ፈትየ ደስ ይልካ ገጽ ሰብ ርኢኻ ይኮንካ ንሰብ ክትሕጉስ ኢልካ ይኮንካ በቃ ፈትየኻ ሰብ ክትረክብ ከለኻ ኩነታቶም ምስ ረኣኻዮ ትድግፎ ትረድኦ ተጸናንዖ ተጨኒቑ ዝነበረ ባህ ሂልዎ ንገዙ ይኣቱ ኣበይ ዝብሩኽ ወዲ ዋይ ድሓኒኡ ተብዛ መንገዲ ረኺቡኒ ኢሉ ተጨኒቑ ዝነበረ ሰላም ገይሩ ገዙ ይኣቱ ባህ ሂልዎ ይኣቱ እስኻ ግን ትሰውይኻ ዘለኻ ኣገልግሎትካ ኮይንዓኻ ኣይፈልጥን እዩ ሰብ ካባኻ ሰናይ ነገር ቃል ኣምላኻዊ እየ ዝብለኩም ዘለኹ ሳይኮሎጂ ይኮነ ገለ ይኮነ እዚ ቃል ኣምላኽ ምስ በላዕካዮሲ እዚ ቃል ኣምላኽ በኣኻ ገይሩ ይሓልፍ እዚ ኣቂድሚ ኣምላኽ እንታይ እዩ መስዋእቲ እዩ መስዋእቲ እዩ ቃል ኣምላኻዊ ዝኾነ ምጽንናዕ እዩ ዝብል ዘለኹ ናይ ባዕልኻ ይተሓውስ ቃል ኣምላኻዊ ምጽንናዕ ቃል ኣምላኽ ሞ መሊኡ ኣሎ መሊኡ እግዚኣብሔር የፍቅረካ እዩ ኣይትፍራሕ ሕጅኻ ኣምላኽ ክረዳእካ እዩ ሕጅኻ ትባዕ ኢልካ ክትረድኦ ከለኻስ ቃል ኣምላኽ እዩ ሕጂ ከምዚ እናገበርካ ኣብ መዓልታዊ ህይወትካ ኢኻ ትኸይድ በቃ ዝዘረኸብካዮም ሰባት ከምኡ እንዳገበርካ እንዳባረክካ እንዳጸናንዓካ እንዳፈወስካ እንዳጸለኻ እንዳደገፍካ ትኸይድ እዚሲ መንፈሳዊ ኣገልግሎት እዩ እዚስ መስዋእቲ እየ ዝብለኩም ዘለኹ እዚ እንታይ ይበሃል መስዋእቲ ኣፍ ይበሃል ሕጂ እቲ ፈትየ ዘቕርበልካ መስዋእቲ ኣፈይሲ ንዓኻስ ባህ የብለካ ኢሉ በቃ ኣምላኽ ንብጻይካ ሰናይ ክትገብረሉ ከለኻ ወይ ድማ ንሓደ ሓውኻ ገለ ነገር ክትገብረሉ ከለኻ በዚ ባህ ዝብሎ እምበር ንኣምላኽ ባህ ክተብሎስ ብኻልእ ኣይትኽእልን ኢኻ ንሰባት ኢኻ ትገብር ንኣምላኽ ምግባር ማለት ሲ ንሰባት ምድጋፍ ንሰባት ሰናይ ነገር ምግባር ማለት እዩ ባያ ባህ ትብሎ ንሓውኻ ዘይተፍቅር ንኣምላኽ ይፍቅሮ ትብል ተኾንካስ ሓሳዊ ኢሉ ንኣምላኽ ከም ተፍቅሮ ተርኢ ግን ንሓውኻ ብምፍቃር እዩ እቲ ሓውኻ ዝብል ዘሎ ኸዓ ማንም ሰብ ገጽ ሰብ ምርኣይ የለ ወይ ክትሕጉሶ ኢልካ ኣይኮነን በቃ ማንነትካ እዩ ባህርኻ እዩ ሰናይ ጥራይ ኢኻ እናገበርካ ትኸይድ በቃ እናባረካዮም እናጸናንዓካዮም ትኸይድ ንዓኻ ክረኽቡ ከለውስ ምንስ ዝብሉ ተስፋ ቆሪፆም ዝነበሩ እዚ እንታይ ይበሃል መስዋእቲ ኣፍ ይበሃል በቃ ምክንያቱ እቲ ቃል ሓዲሩካ ዘሎ ፅዝ መሊእኻ እንዲኻ ዘለኻ በቃ እዚ ቃል ምሕዳር ድማ ብምንታይ ይመጽእ ብል ኣለኹ ብምስትንታን ብምስልሳል በቃ ነቲ ቃል ለይትን መዓልትን ብምምርማር ብምንባብ ደጋጊምና ነንብቦ ኣሕዋተይ ደጋጊምና ነንብቦ ኣብ ውሽጥና ምስ ሓደረ ፈውስ ክኾነኩም እዩ ክፍውሰኩም እዩ ምስማዕ ጥራይ እኹል ኣይኮነን ወይ ሓንቲ ስኢልካ እንብብ ኣቢልካ ኣይትሕለፎ ሓንቲ ጥቕሲ ደጋግማ ኣብዚ ስትምጻእ በቃ ኣብቲ ሓሳብ ኣብ ምሳሌ 3:5 እንታይ እያ ትብል ኣብ እግዚኣብሔር ተኣመን ኣብ ልብኻ ኣይትጸጋዕ እቶም ኣብ እግዚኣብሔር ዝሓስቡ ሲ እንዳሓሰቡ ዝኸዱ ሲ እንታይ ገብሮም ኣብ እግዚኣብሔር የቕንዓሎም መንገዶም የቕንዕ ትብል ምሻል ኣብዚ ፖስት ክበረል 3:5 ብምሉእ እግዚኣብሔር ብምሉእ ልብኻ ኣብ እግዚኣብሔር ተኣመን ኣብ ልብኻ ኣይትጸጋዕ ኣብ ኩሉ መንገድኻ ብኡ ሕሰብ ንሱ ኣካይዳኻ ክቕንዕ እዩ እታ ምቕናዕ ሕጂ ተደጊማ ኣላ የቕንዓልካ እዩ መንገድኻ ግን ኩሉ ግዜስ እንዳሓሰብካ ትኸይድ ማለት እዩ ንዕኡ እናዘከርካ ትኸይድ እናሳላሰልካ ትኸይድ እናስተንተንካ ትኸይድ እግዚኣብሔር ከዓ መንገድኻ የቕንዓልካ ኩሉ ነገር ይካወነልካ ማለት እዩ ህይወት ረክብ ኢልና ንዕንትኻ ይኽፈት ኢልና ፍረ ትፈሪ ኢልና ነገራትካን ጉዳያትካን ከዓ ይሰልጡኻ በቃ ይሰልጡኻ ነቲ ቃል ግን ለይትን መዓልትን ክነንብቦን ክነስተንትኖን ክንደጋግሞን ክነቋማስዖን ኣለና በቃ ከነሰላስሎ ኣለና ሓደ ኣገልጋሊ ሲ ብዛዕባ ምስትንታን ወይ ብዛዕባ ምስልሳል ምሂሩ ቃል ኣምላኽ ክነስተንትን ኣለና ቃል ኣምላኽ ክነሰላስሎ ኣለና እንደጋግሞ ኣለና ኣብ ልብና ኩሉ ግዜ ገሊሉስ ምሂሩ ማለት እዩ ሓርቲ ፕሮግራም ምስ ተወድአ ሓደ ሓዊ ኣብ መገዲ ኣብ ደገ ረኺብዎ ሕጂ ኣብ ደገ ምስ ረኸቦስ እቲ ዝምሃርካና ብዛዕባ ምስትንታን
ምስልሳል ጽቡቕ እንዲ ግን ንቃል ኣምላኽሲ ከመይ ገይረ እየ ዘሰላስሎ ኢልዎ ከመይ ገይረ እየ ዘሰላስሎ ኢልዎ ከምታ ሰብ ምፀረፈካ ጌርካ ተሰላስላ ኪድ ከማ ጌርካ ተሰላስላ ዋ መልሲ ኣዝያ ካልእ ዘረባ የለን ብፍላይ ምርር ዝበለ ፀርፍ እንተኾይና ሓንቲ ወርዲኣ እኮ ሓንቲ ቃልያ ብስጋ ትመላለስ ብስጋ ትዋጋእ እንተኾንካ ውይ ኣውዒላ ትሕድረካ ተቐኒየካ እዚስ ከመይ ገይሩ ይብለኒ መልስኻ ይብሉን ኩሉ እኮ ኩሉ መልሲ ይብሉን እዚስ ከመይ ገይሩ ይብለኒ ካብ ምንታይ ተበጊሱ ከምዚ ኢሉኒ እምበር ዶመን ምዃነይ ይፈልጥ እዩ ኩሉ መልሲ ይብሉን ግን ትውት ስቑኢልካ ሕማም ድሓርካ ስቑኢልካ ሞት እዩ ኣይጠቕመካን እዩ ንቓል ኣምላኽ ከምኡ ጌርካ ተሰላሲልካ ዋይ ተሓፂብካ ምልቕልቕ ኢልካ ትወፅእ ብሓቂ ዋ ሓንቲ ወርዱ እኳ ሓንቲ ወርዱ ከምዚ ትገብር ተኾይናስ ዋይ ቃል ኣምላኽ ተትኸውን ኢኻ ትብል ተንፀባርቕ ያ ከምዚ ገይሮሲ እሞ ከዓሲ ሓደ ሰብ እኮ ከምኡ ጌርካ ክኸውን ይኽእል እንዲ ግን ክንደይ ሰብ ከኣለዎ ከዓ ፅቡቕ ዝገበሩልካ ንምንታይ ናቶም ዘይትርኢ ድሓር እግዚኣብሔር ዋላ ሰባት ፅቡቕ ተዘይገበሩልካስ ካብ እግዚኣብሔር ፅቡቕ እንዲና ተቐቢልና ሰናይ እንዲና ተቐቢልና ክሳዕ ክንዲዚ ኣብ ሂወትና ክነግስ ዝኽእል ቃል ኣምላኽ ኣብ ውሽጥና እንተዘይሓዲሩ እዩ ኣሕዋተይ ኣብ ውሽጥና እንተሓዲሩ ግን ንዕኡ ነሰላስሎ እንተኾይንና ብኡ ንመላለስ እንድሕር ደኣ ኮይንና ኣይወርሰናን እዩ ኣይወርሰናን እዩ ኣይተስተባሃለሉን ከማን እንታ ፀሪፉካ ኾይ ዋይ ዘይሰማዕክዎ መዓስ ሓሊፍካ ኣለኻ ስኻ ሃቢኡ ክትስተባሃለሉ ትምስትባሃሉ እኮ ይሕማቕ ብስጋ ትመላለሰውንካ ሓንቲ ትሕልፍን ኢኻ ወላ ንፅቡቕ ኢሉ ዝተዛረበካ ከምዚኣ ዶ ኢሉ ሓሲቡ ዶ ኸውን ከምዚኣ ዝበለኒ ትብል ኢልካ ፖዚቲቭ ጌርካ ዘይተቐበላ ሕጂ ትብፅሕና እዩ ኣሕዋተይ ኣብ ብፅሕና ዘብፅሐካ እዚ ቃል እዩ በቃ ኣብ ውሽጥና እንተሓዲሩ በሪእና ክንወፅእ ኢና ምንም ነገር ቃሉ ክፈወሶም ካብ ብዘሎ ገዳጉዲ ኣናገፎም ኣብ ውሽጥካ እንተሓዲሩ እዩ እኮ እምበር ጥራይ ምስማዕ ኣይኮነን ተቃልሲ ዝፍውሶም ዘሎስ ኣብ ውሽጦም ምስ ሓደረ እኳ እዩ ዝፍውስ ወይ ካብ ጎዳጉዲ ዘውፀካ ካብ ዝተፈላለየ ዘይድል ነገር ዘውፀካስ ክሓድር ኣለዎ ምሳኻ ክዋሃድ ክኽእል ኣለዎ በቃ ከም ቃል ኣምላኽ በቃ ኣምላኽ ይዛረበኒ ኣሎ ንዓይ ይዛረበኒ ዘሎ እዚ ቃል ዘስ ልክዕ ንዓይ ይዛረበኒ ዘሎ ለውጢ ከምፅእ ሂወት ከምፅእ በቃ ኣነስ ናይ ለውጢ ሰብ ክኸውን ሂወት ካብ ሂወት ተቐቢልና ናይ ንብል ወላ ሂወት ምስ ትርፉ ትቕበል ሂወት ተቐቢልካ እንደኻ ግን ምስ ትርፉካ ትቕበል ንኻልኦት ዝኸውን ሂወት ትቕበል ጠቕመና እዩ ኩሉ ግዜ ካብ ሂወት ናብ ሂወት ንሳገር ማለት እዩ ኣሕዋተይ ቀሊል ዘይኮነ ነገር እዩ ተዋሂብና ዘሎ በቃ እዚ ቃል እዚ መዓሪ በቃ እንድሕር ደኣ ኣስተማቒርናዮ ኣስተንቲናዮ ኣኳማሲዕናዮ ሂወት ክበና እዩ በቃ ንኻልኦት ከዓ ንበረኸት ክንከውን ኢና ሓይሉ ቃል ናይ ኣምላኽ በቃ ኣይብፃሕን እዩ ተዝፅሓፍ ኢኻ ትብል ረእይዎ ንሕና ድማ ማንነት ንኣሕዋተይ ቃል ኣምላኻዊ ማንነት ኣብቲ ኣፈጣጥራና እዩ ዝብለኩም ዘለኹ ኣብቲ ዳግም ምስተወልደሲ ካብ ማይን ካብ መንፈስን ምስተወልደ ያዕቆብ 1:17 እንታይ እያ ትብል ሞያ ምሽ ትብል ሙሉእ ውህበት ሰናይ ውህበት እቲ ሙሉእ ውህበት ካብ ላዕሊ ካብቲ ምስሊ ወይ ምፅላሎት ዘይብሉ ኣቦ ብርሃናት እዩ ዝወርድ ምስ በለ በቕሩ ፍጥረቱ ምእንቲ ክንከውን ኢሉ ንሱ ብቃል ሓቂ ወለደና ሕጂ ካብዚ ቃል እዚ ኢና ተወሊድና እዚ ቃል እዚ እንታይ ንዓና ኣቦና እዩ እዚ ቃል እዚ ኣቦና እዩ ፊደል ኣይኮን ክዝብ ዘለኹ እቲ ቃል ኣቦና እዩ ሕጂ እዚ ቃል እዚ እንድሕር ደኣ ንዓና ወሊዱና ንሕና ናቹራሊ ምስኡ ዝተሓዝ ነገር ኣለና ማለት ምስቲ ቃል ብዘይቲ ቃልስ ክንነብር ኣይንኽእልና ማለት እዩ ዛስዋ እዩ ዝጠቕመና እኮ መንነታዊ ኣቦነት ዝኾነ መንነት ስለ ዘለዎ ምስቲ ውሽጣዊ ሰብና እዩ ዝጠቕመና ንዘይኣመነ ዘይድሓነ እንደንብበሉ እንታይ ማንነት ኣለዎ ክመፅእ ኣለዎ ክመወት ኣለዎ ክውለድ ኣለዎ ጤል ነርካ በጊዕ ክትከውን ኣለካ ኣማራፂ የለን ጤል ወላ 10 ዓመት ምስ ባጊዕ እንተኸይዳ ጤል እያ እሞ በጊዕ ክትከውን እንታይ ክትገብር ኣለዋ ክትመውት ኣለዋ በጊዕ ኮይና ክትውለድ ኣለዋ ንሓንቲ ከምኡ ይብላ ነይረሲ ጎይታ ተቐበል ኢልያሲ በቃ ሃለኻ ቢላኒ ጀስታይ ማለት ሲ يخيدي كو تشرش خيدي نبغون حبرتي كبي كم زي ترتيعك دو انت ترتيعك مالت حجت مرتع ترتيعك خد متصخلها موت كله تأليمك كله قديفك كله تنتينك ناب كرسوس ممصع مالتي شيء عمت ولا مزنا باقي زوري تقل يا كل كيسه لازم ختموتي
داغم بقيعهم كتولد بقدي كم بلوم بزحات الله سي كي ترتعوا كي امنوا خيد حانوسي مسخ خودو بقى يخودو ግን እንታይ ያብስ ምኻድ كأمن كرت علوه كأمن علوه كدحين علوه بعدو ድማ نقال دليهم متصقل علوه سمع قال يلن زين هيوت حطي مسخان تعليلو مسخان تمچيس كم زي ايتل مودو نغرو كدحين على كا تموت على كا بقد بلو ملاخ مسكن يا بير بارخ نصلي هاليلويا እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባረክ ኦ ሃሌሉያ እግዚአብሔር ነመስግነ ካለና ንባረከ ካለና ነቲ ዝምዕደንስ ባረኮ ከም ዝበለ ጽሑፍ بشم يسوع كريستوس እግዚአብሔር አቦ ሚዕድካና መኺርካና አሪምካና እግዚአብሔር ረዲኻና ለኻሞ ሳላቃልካነ ነብራለና ሳላቃልካ እግዚአብሔር ናአቱን ወጻለና حيل قالكا أبلبنا خبر حيل قالكا نأمرنا خجز نتصلي علينا زابير أبو قالكا خاكل تزعف سيبي بلح ننفسن منفسن مفعل عليه أكلاتن أنقعنك سعد فلالي ستم أم حلال حساب فردن لبن دم ما يفرد كم صحفة باسم يسوع كريستوس زقالكا أبلبنا سخيع خاتو تصلي عليه قالكا وأمرنا خجز تصلي عليه عندنا خفت بس قالك تصلي الله بشيم يسوع كريستوس تصلي الله قويتا خبرين سب بخاف املاخ زوت قال مبر بنغيراي نبرني صحفي ما بقالك من مللاس خون بقالك مبرتع خون بقالك مسلسال مستنتان خون بقالك متقاه خون بقالك معياي خون بقالك مفتان مغياي مسقام خون تصلي الله وእግዚአብሔር አቦ ቃልካ ቋንቋ አይኮነን ቃልካ ፊደል አይኮነን ቃልካ ሰዋሰው አይኮነን ቃልካ መንፈስዩ ቃልካ ህይወቲ ቃልካ ሐቂዩ በቃል ሐቅ ድማ ቀድሶም ተጻሒፈም ዘሎ በዝቃል እዚ መቅዳስ ምፍላይ በዝቃል እዚ ምዕባይ በዝቃል እዚ ምብርታዕ በዝቃል እዚ ምልምላም ምፍራይ ክኸውን ጽልይ ኣለኹ ተስፋ ቃልካ እግዚአብሔር አባ ውሽጥና ይብርህ ቃልካ ቤትና ተረቃላ ይሁን ቃልካ ህይወትና ተረቃላ ይሁን ቃልካ መንገድና ተረቃላ ይሁን ቃልካ ህይወት ይዝህብ ሞ እግዚአብሔር አቦ ናብቲ ህይወት ዝህብ ቃል ክነድምጽ ናብኡ ክንቅልብ እግዚአብሔር አቦ ናብ ቃለይ ዘቅልብ ሰናይ ይረክብ ከም ተጻሕፈ እግዚአብሔር አቦ ናብኡ ክነድህብ ናብኡ ክነቅልብ ርድአና በቃልካ መምልላት ክኸውን ርድአና ኦ እግዚአብሔር ቃልካ ከምንጌራ ተመሲልሎሞ ምዕባይ ይኹነሎም ቃልካ ከማይ ተመሲልሎሞ ምርዋይ ምጥላል ይኹነሎም ቃልካ ከም ጸባ ተመሲልሎሞ ምህናት ይኹነሎም ቃልካ ከም ዘይቲ ተመሲልሎሞ ቅብዓት ይኹነሎም ቃልካ ዋልታ ተመሲልሎሞ ሓለዋ ይኹነሎም ቃልካ ድምጽ ተመሲልሎሞ ምስማዕ ምስትውዓል ይኹነሎም ቃልካ ሰይፍ ተመሲልሎሞ ጸላእቶም ይቆራርጸሎም بشم يسوع كريستوس حيل قالك نزلو أرعوت يسبر نزلو زخبدم فو حمام زبله زجنقوم زشغرام زبله እግዚአብሔር አቦ ሎሚ ትመስለጥን መቅንዕን ቃልካ አብ ልቦም ይንገስ بشم يسوع كريستوس አቤቶም ንሱ ይብራ حيل قالك ንልቦም ይቆጣጸር ብላለኹ حيل قالك ዘጨንቆም ዘበለ ዘፈራረሖም ዘበለ ተስፋ ዘቁርጾም ዘበለ كل خفوق نايت على وديت بشم يسوع كريستوس لومي كنقل صلي عليهم بحيل قالك اصرينا بحيل قالك حسبنا بحيل قالك دغفنا اساغرنا باخان سراويت تحسو باملاخ يدما نقصرتات يزلوهم تصحبه بزقال زي مزلال من طار يخون مسغار يخون مفنطاس يخون بزقال زي متحاس يخون هاليلويا እግዚአብሔር አቦ ተመስገን ስለ ቃልካ ስለ ምሕረትካ ስለቲ ህያው ዝኾነ መንፈስካ በዝቃል ሐሊፉ ስለስተንከፈና ኦ እግዚአብሔር ነመስግነካ አለና ክብሪ ንስምካ ይሁን በስም ኢየሱስ ክርስቶስ አሜን ክብርን አምላክ ይሁን ስለ ጸንሐና ጊዜን አምላክ ነመስግኖ ያብሔር ይባርካ ጸጌት ሐወይ ያብሔር ባርካ ተዘለወይ ውስኹ ከም ዝበለ ዘለካ እግዚአብሔር የብዛሐልካ በስም ኢየሱስ ሃሌሉያ እስከ እንደሐሰብና ደማ ሐጂ ክንጽሊና ምናልባት
ንጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከም ግል መድሓኒኹም ዘይተቐበልኩም እንተለኹም ሃሌሉያ መይትኩም ናበይ ከም ትኸዱ ዘይትፈልጡ ኣምላኽ መስገን እቲ ሕያዋይ ኣምላኽ ኣብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መዲና ዓለም ኣእዳው ዘርጊሑ ይጽበየኩም ኣሎ ስለዚህ ምናልባት ሓደስቲ ኣጋይሽ እንተለኹም ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም ግል መድሓኒኹም ዘይተቐበልኩም ታመዓልቲ መድሓን ሕጅያ ይብል ናይ እግዚአብሔር ቃል ስለዚህ ብዙሕ ግዜ ናብ ቤት እግዚአብሔር መጽኹም ክትኮኑ ትኽእሉ ኢኹም ሃሌሉያ ኣብ መድሓንኩም ኩን ነምጽኦ ለውጥ ንሱ የለን ንጎይታ ምቕባል ግን ኣብ ህይወትካ መድሓን የምጽእ ለውጥ የምጽእ ስለዚህ እንተለኹም ኣእዳብኩም ኣልዕልሞ ክንጽልየልኩም ጥራይና ሞይቱ ናበይ ከም ዝኸይድ ይፈልጥ ሰብ እንተሎ እሺ እግዚአብሔር ባርኪ ኣብ ዘለኸ ተንስእ መዝሓፍቲ እሺ ካልእ እንተሎ ሞይቱ ናበይ ከም ዝኸይድ ይፈልጥ ሰብ እንተሎ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ግል መድሓኒኡ ዘይተቐበሎ ኣብ መንጎና እንተሎ ሕጂ እውን ኣምላኽ መስገን እታ ናይ ምሕረት ኢድ ኣምላኽ ትጽበየኩም ኣላ እሺ ዝሓፍተ እግዚአብሔር ባርኪ ናብዛ ቅድሚት ንዑ ንጽልየልክ ጥራይና ናብዛ ቅድሚት ንዑ እግዚአብሔር ባርኪ ዌልካም አሐመድ ጻኸይ እሺ እሺ እስከ ሁሉና እንዳጸለና አምላኽ መስገን ኣብ ሰማይ ዓባ ሓጎስ ምእካብናኮ ጽቡቕ ነገር እንትኾነ ካብ ምእካብና ዝበልጽ ካ ሰብ ክድሕን ኮሎ ያ አምላኽ መስገን ስለዚህ ሃሌሉያ እግዚአብሔር ክረዳአ እግዚአብሔር ክድግፋ እግዚአብሔር ጸጋ ኸባ ከምቲ ነፍስ ወከፍና እግዚአብሔር ረዲኡ ክሳዕ ዝደብጽሐና ዘመን ህይወታ ሁሉን እግዚአብሔር ሕጂ በቲ ትእመኖ መጠን ከዓ አምላክ ክድግፋ ንጸልይ አምላኽ መስገን እግዚአብሔር አምላኸይ የመስክነካ ኣለኹ ስለዛ መዓልቲ እዚኣ ተመስገን ዘመዓልቲ እዚኣ መድሓንቲ መድሓነይ መዓልቲ መድሓነይ ስለዝኾነት የመስግነካ ኣለኹ ሕጂ ድማ ወኣምላኽ ኣነ ሓጢኣተኛ ምዃነይ ይእመን ኣለኹ በቲ ስለ ሓጢኣተይ ክብል ዘድሓነኒ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቕለለይ ክርስቶስ يأمن الله نعلم سيدان جزاء رسي وحد الله نعخاجنا كم مدحاني كم أملاخي جيرة أبهي وتي إشمك الله سلا تقبل كاني يمسكنك آمين هاللويا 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 እግዚአብሔር አቦና አዚና ነመስክነካ አለና እግዚአብሔር ስለ ምሕረትካ ስለ ፍቅርካ ነመስክነካ በዚህ መዓልቲ እግዚአብሔር አምላኽ ኣብ ሰማይ ስማ ድጽሐፍ ሓብቲ ስለ ዝሃብካና ክብር ንበካለና ኣብ ሰማያት ኣብ ላዕሊ ኣብ ሓጎስ ስለ ዝኾነ እግዚአብሔር ነመስክነካ ሕጂ ድማ እግዚአብሔር አምላኽ ኣብ ተሕያወይቲ ኢድካ ሕሊፍና ንህባለና ዘመና ብምሉእ እግዚአብሔር አምላኽ ኣብ ቤትካ ክትከል ዘመና ብምሉእ እግዚአብሔር አምላኽ ምሳኻ ክትመላለስ ዘመና ብምሉእ እግዚአብሔር ዝጣዓየ ክኸውን ብጎይታ ብኢየሱስ ስም ንዓኻ ሕሊፍና ንበካለና ኩሉ ንዓለም ሓይሊ ንዓለም ምኽሪ እግዚአብሔር ካብ ህይወታ ይነቐል ኣብ ተሓድሽ መንነት ግና ትጽናዕ ንብላለና ህይወታ ካብ ቤትካ ኣይጥፋእ እግዚአብሔር አምላኽ ብነገር ኩሉ ጸጋኻ ኣብዝሓላ ሕያዋይ ጓሳ ንስኻ ክትጓሰያ ንዓኻ ሕሊፍና ንበካለና بقويتا بيسوع سم أبزأ مرزقة محدث يخون أبزأ مرزق بقويتا بيسوع سم لو تكخون قويتا نسألي علينا فلي زخنا مردة كخون قويتا نسألي علينا كل مخلص علامات كأبزأ مرزق زعرد زبالة كل كفرس نسألي علينا سلام كجنا بقويتا بيسوع سم أبيه وتا يجزأ أيه نخل تنا جابير أبو سلام كيملا
እግዚአብሔር ብርሃን ንጸልማት የብርህ ከም ዝበለ ቃልካ እግዚአብሔር ኣብዞ እምሮ ዛዕረደ ዘበለ ካብ ሓይሊ ቃልካ ተላዕለ ብርሃን ክኸውን ጎይታ ንጽልይ ኣለና ናይ መንፈስካ ብርሃን የብርሃላ መጻያ ብርሃን ይኹን መንገዳ ብርሃን ይኹን ህይወታ ብርሃን ይኹን በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ንባርኻ አሜን ያብሔር ባርኪ ያብሔር ባርኪ ታብለሲ ያብሔር ባርኪ እሺ አምላክ መስገን አምላክ ስብሐት ይኹኖ ያብሔር ይባረክ እሺ አጋሽን ተለኹም መጀመሪያ ጊዜ ኣብዚ ማሕበር ድመጻኹም ሰላም ክንብለኩም እሺ መራ በዝለውኻ ስምኩምን ካበይ ከም ድመጻኹም ተላለዩና ተስኢልኩም ሰላም ካበይ ወልኩም ያብሔር መስገን አዳል ባህል ካብ ኢንግላንድ በርሚንግሃም መጽ هو ያብሔር ባርኪ ወራህን መጻኹ ባልቲ ቤት ኦኬ ነናቱ ሓውና ባልቲ ቤትያ ቋሓገሰካ ያብሔር ባርኪ እግዚአብሔር ሰናይ ገበረልኩም አላህ መስገን አነ ዲቦራ ባህል አነ ካብ አዲስ አበባ መጽ እግዚአብሔር ባርኪ ካብ ሰላም መጻኺ አነ ሄለን ወልዳ ይባሃል ካብ አዲስ አበባ የመጽ ወሃለና ሀፍትና ጎይታ ተቀቢላ አና ተጽበይ ነራ አምላህ መስገን ተቀቢላትና ካሐገሰና ያብሔር መስገን ክብረን እግዚአብሔር ይሁን አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሜን አናኻ የሴፍ ተኽሉ በሃል ካብ አዲስ አበባ የመጽ አገልጋሌ በዓል ሓዳር አቦ ሰለስተ ቆልዑ إذا حج قويت استقبلت كأحفتيا مالتيو درب حقوسي اللهم مسكين حقوسنا تباركوا اللهم مسكين بعد سلام نزاهم ديبورا بهال كابت سابا إيشي يا بير باركي بعد سلام نزاهم إيشي كله انتلو أجايش انتلوهم يوريتي بحال كاب يونايتد ستيتس اوف امريكا متي حفتي إلاسن تسفالدتن እሺ ያብሔር መስገን ቃ ሰላም መጻኺ ቃ ገጽ ሐዋት ከራኸበኪ ያብሔር መስገን ራሕሲታ ይባሃል ካብ ሾደን መጽ حفتي إلياسن حفتي تسفالدتن ኦኬ አላህ መስገን ቃ ሰላም መጻኺ እሺ ካለ እንተሎ እሺ ናመተን ባህታ ከሐለፈ ያብሔር መስገን አጋሽና እንኳን በሰላም በደሃን መጻኹም ያብሔር ይባርኩም ስለዚህ ና ቤትኩም ይሁን መጽኹም ኣብቲ ዘለና ናሻ ግዜኻ ጽዑይ ጌርና ሰላም ክንብለኩም ኢና ህዝብ አምላክ ጋ አቤትኩም ይሁን መጽኹም ኩልና ኻ ነለልዮም ሰላም ንበሎም አድራሽም ካ አንሐዝ ከይጋይሹ ያብሔር መስገን ኦኬ አምላክ መስገን ናፍቲ መተን ባህታ ከሐለፈ ያብሔር መስገን ለማዓንቲ መዘምራን ማልባት አይትሪዎምን አለኹም ኣብ ክችነር አገልግሎት ስለዘለዎም እዮም ናኡ ከይዶም ዘገልግሉ ዘለው አምላክ መስገን نزمت على إسران شمونتن مسكرم أبزورحي مالتيو كمتي كل جزء عمت ناي ويلكام ناي عايشنا نحد عمت ملو ويلكام النبلهم سلزي أبزع عمت زي دمسخهم كلهم عمت دجبركم مالتيو ويلكام النبلولو معلتيو ملاهم مسكن سلزي نعلت إسران شمونتن مالت دحر خلت تصومون مالتيو سلزي كمت كل جزء عمت ويلكام قاعد حن مسخهم بيلنا أدراشهم تلفونكم جزيون مسخهم كم نحلف توم أبزع عمت زد مزخم كلهم نتامعلتتيا
جزء هيفكم مس في الله كأمس جلجل تبزي أبدحر برنامج خون سلام تباهلنا حزب أملاح مسكدة أبزي أخطر فيكم جزء خاكهل ونايو مسخم مالتيو أبزع عمت زي دمت أخم عمت دجبركم مالتيو على إسرائيل شمونتن مسكرم كله ناي بزعبا ناي هومسيل مالتيو زس أنا حكم مراحتي هومسيلن حدثت خاء التواهبكم ويكاء تي حبريتا دمسكم تمزيزكم زلهم هومسيل كتمرحو نعلت إسرائيل شو عتن مسكرم ساعة شدشته ناي أورنتيشن جزية اللوماني كلهم مراحن تخاتاتالي مراحن زبالكم كلتا أو حد هومسيل حد مراحي حد خاء كلا يدقافي سلازلو سلازي كلتي خاتكم أبتي توهاي ودلو معانتي ويكا على إسرائيل شو عتن مسكرم ساعة شدشن أبزي بيتا كريستيان كتموزو أورينتيشن كتوصلو بيتا كريستيان حدرا تبل كاله تمرتي دك مزمور كتمهارو اتداليو كتمزغبو أنا باسر كتمزغبو بيتا كريستيان حدرا تبل سلازي كلهم تمرتي دحنا توديهم تمرتي ود مزمور ديك أسألكم تلهم نزع الدلزي كتمهارو اتداليو كجمر سلازي خانة تمزغبا يجمر الله سلازي نفاسر كيدكم كتمزغبو تخليهم بزا أقات أمدما قويتا تقبلكم تمرت دحنا ديتا مهاركم تلهم ون كل جزء سنبت ناي تمرت دحنا برنامج الله سلازي أو ون كتمهارو اتداليو نقلقل تخت حبرة تخليهم واني تي قبو زخانة تمرت دحنا كتوسدو بيتا كريستيان أبزون حدرا تبل كاله دحالفه كم تحبرنا نايناتو ناي وقحتان ناي ويلكام برنامج الله برنامج استودع ابتيا كنحلفينا موني اتي دغبر ناي كيك مقراس بحبار كنغبرينا እግዚአብሔር መስከን ናይ መወዳእታ ናይ ጥምቀት ሰርቲፊኬት ፓስተር ክበልናዩ ንፓስተር ሕሊፈ ክቤ ኣብ ዘለና ፕሮግራም ከ ኩልና ብጎይታ ደስ እንዳበለና ኣብቲ ዘሎ ፕሮግራም ክንሳተፍ ቤተ ክርስቲያን ኩሉ ግዜ ሓደራ ትብል ኣብቲ ዘሎ ናይ ባይብል ስታዲ ኣብቲ ዘሎ ናይ ጸሎት ኣብ ዘሎ ኩሉ ስሩዕ ፕሮግራም ኣብ ግዜኡ መታን ክኸውን ኩልና በታ ኣምላኽ ዝሃበና ጥዕና በታ ኣምላኽ ዝሃበና ዕድመ ኣብ ግዜና ክንመጽእ ቤተ ክርስቲያን ሓደራ ትብል እግዚአብሔር ባርኩም كما يصنحكم أملاخ مسجن سناي مقبار بحري زخونه صبوق مقبار بحري زخونه كل ساعة أنا بمزراب وين مزراب زي سلكي ندقو زمرح ندقو زحيش زفلت እግዚአብሔር ይመስገን ይሁን በደቅና ቢሉ ተዛሪቦና በሐውና ቢሉ ተዛሪቦና አብዝ በመምጻና ኸአ በዘይንገር መገድኻ በረኸትን ህይወትን ስለዝእዝዝ በኡቢሉን ተራኸበና አሎና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ናቤት አምላኽ ንኺድ ምስበሉኒ ተሐጎስኩ አቤት አምላኽ በመምጻ ሐጎስ ይዘሎ ሰላም ይዘሎ عرفتي يزلو مصننا يزلو እግዚአብሔር ይመስገን ስለዚህ ዛ ግዜ ዚኣ ኩل ሰዕ ዝተሓዘት ትኹን ካብኡ ዝሓልፉን ናይ በሐቅ ሎም ደስ ይሉኒ ኣብ ታሕቲ ጸሎት ብዙሕ ዘመጽ ይጽል ነይሩ ዝጽልዩ ብዙበዝሑ መጠን ከኣ እቲ በረኸት ኣብዚ ይዝረአ ስለዚህ ንምጽላይ ብዙሕ ጸጋ አይደለኒ بتحز بس حكاية لب እግዚአብሔር كتنكف تخيليخ بزعبا محبر بزعبا هاجر بزعبا زمدري بمصلاي مالتي مو سلازي እግዚአብሔር ልብናና بزدرخو بتتوهبنا غزي صباحنا هنا يكونتنمو بو انت تغانا صبوق نغاريو እግዚአብሔር ይባርኩም ዝሓለፈ ኣብ ፒክኒክ መጽኢና ዝነበርና نتي زنبرنا يتمكت سرعت رئينا إنا እግዚአብሔር ይመስገን أبدباباي سبات ببزح مخنياتنا وخزانا قعو كيدوم نحنا قلنا أملخنا خنا من لخ وعلنا እግዚአብሔር ይመስገን نأملخ زت فلين زت حزن بأملخ زت حلون هزبينا كبرنا أملخ خون እግዚአብሔር ይመስገን مو أبو أبدباباي እግዚአብሔር رديئنا نتوم زتدالو نفسات تي سرعة تمكت فصيمنا قليل ነገር አይኮነን
نعلم مويته نسيطان مويته نحاتيات مويته أسر كريستوس كسعب وسينا له اتب مثل حاتياتنيات تفتره لومي يقبر له اتي بمثل كريستوس تفتره لومي كتنسيئيو بزبل صلالوت وي بزبل تمثال أبد دباباي أوجهم مس እግዚአብሔር ወጊኖም ንጎይታ ክስዕቡ ወሲኖም ማለት እግዚአብሔር ይመስገን እዛኻ ጎይታ ዘአዘዞ ስርዓት እዩ ኩላህና ኸ ነዚ ነገር ዚ ብኽብር ክንርዮ ክንፍጽሞ ኸ ፈቃድ አምላኽ እዩ ስለዚ ሓውና ጆን ነጀው ክጽውዕሞ ሽማግለ ጆን አሪፉ ዘሎ ሓውና ማለት እዩ ሽምግልና ነዊሕ ዓመት ዘገልገለ ክህበልና እዩ እዚ ሰርቲፊኬት ማለት እዩ ስለዚ أليكس تسفاي الله هذا أليكس እግዚአብሔር ይመስገን አምላክ ማን ሲያተህ በናለው ሩት ኃይሌ አምላክ መስገን አደቆልያ እግዚአብሔር ካረዲዋ ንጎይታ ከስዕብ أبز بيت زي أقويتها تقبل ذكرنا قدم نويح عمت እግዚአብሔር ካረዲ ወአምላክ ዝተመስገነ ይኹን ክብርና አምላክ ይኹን ሕጅውን ለምለም ተስፋይ ለምለም ይላና ያመስለኒ ለምለም ኦኬ ደሃን ከነጽንሐላ አይና ለምለም መን እሰይ ጎይ ተባረከ እግዚአብሔር ይመስገን ነጊሪያ ነረ ምናልባት ገለ ነገር ገጢሞዋ አሎ ማለት እዩ ክብርና አምላክ ይኹን ኩላህና ተሲና አምላክ ከነመስግነና ሃሌሉያ እስኪ ደስ ይልና ነግዚአብሔር እስከነ መስግኖ አቤቱ ስለዘለና በህይወት ስለዘለና ዘሐሊ አቦ ዝጥንቀቅ አቦ ዝከናኸን አቦ ስለዘለና ቃል አምላክ ሰይ ወይሽሩን እትን ረዲኤትካ ብልዕል ንኡብ ሰማያትን አብደባናታትን ተወጣ አምላክ ዝመስሎ የሎን ንረዲኤትካስ ዝተወጣ አብ ሰማያትን አብደባናታትን ሃሌሉያ በአምላክ ዝሕሎ ህዝቢ እግዚአብሔር ዝሐልየሉ ህዝቢ እግዚአብሔር ዝጥንቀቀሉ ህዝቢ እግዚአብሔር ጓሱ ዝሆነ ህዝቢ ሃሌሉያ ደስ ይበለና በጎይታ እግዚአብሔር ጓሳዬ እዩ ዝጎድለኒ የብለይን አብልሙዕ ሸኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ ይመርሐኒ ንሱ ንነፍሰይ የህድአ ኢሉ ዝጓሳዚ ኩል ሰዓቦቱ እዩ ኩል ሰዓካ አን ህዝቡ ከምዝ ዳዊት ዘመሮ ክገብር ድሉ እዩ አምላክ መስገን ሃሌሉያ ሃሌሉያ ክልተ ወይ ሰለስተ በስማያ ተአከቡልስ አነ አቡለኹ ይዝበል ስለዚህ እግዚአብሔር አማከልና ከም ዘሎ በመእማንን በመፍላጥን በዛ ሰዓት እዚ አስኪ ንዛረበስ ክንዑ መተንካይ ንደሊ ፈውስ ንደሊ ሕቶ ዘለና መልስ ንደሊ ጎይታ እዝለንስ ክንበሎ ሃሌሉያ አምላክና ህልዎ አምላክ እዩ ዝርኢ ዝሰምዕ ዝድህስስ ቃል አምላክ ከም ዝብል ንአምላክ ዶ ዝጨንቆ አለዩ እግዚአብሔር ጭንቆ የለን ንዓኻ ጾር ዝኾነካ ንዓኻ ሕቶ ዝኾነኪ ንዕኡ አይጨንቆን እዩ በዛ ሰዓት እዚኣ ረአዮስ ክንበሎ ረአዮ እዚ
هاليلويا حررت لبنا اسكن نقرأ حطونا اسكن نقرأ هاليلويا እግዚአብሔር አምላክ በጎይታ በኢየሱስ ስም ነመስግነካ አለና كما خاز بلا أملاخ أبلع لي أب سماي أبزون أمدري يلن نسخة فلي أملاخ خامو كبر خلنا عخا يخون اجزي أبيهر بعبيتك اجزي أبيهر زت فرحك أمانقو أمالخ تزمسلك زي بلك رأس خلن لعل خلن زخانك نخل جزي كان مليخ كان أبت زي جهاز زفان كات سنع كات نبر اجزي أبيهر هياو أملاخ أبونان أملاخنان سلزخون كان مسجنك كلنا كم زيلنا تأكيبنا عخاخنا ملخ دمصخان قال كان كنسمع عدل سلزهاب كاننا كم رست خامتن كم دق خامتن مكن خان كاسلز بس حالنا نمسجنك كلنا بزا ساعات زي أخا أبير لب نفس وكف حتى نفس وكف هيوت نفس وكف ترئن تفلت النسخة إخامو بقويتا بيسوس سم حتى زلوا نفسي بزا ساعات زي بملسخ تقابلات اللخو نوب حمام تسك نفسي بحق نسون حمامنا صورو نسقاينا خاب نفسو صعنو تباهيل اللمو ازقال زي بهيوتا هياو كخون اللخو بمدحان كتقابلا بفوسخ تقابلا بقويتا بيسوس متعنا خون بقويتا بيسوس فوسخ خون يتسللخو إد كان مدحان حصر أيقونتن قالوا لي إخو أحويهم كاب قد قادهم كا النقفهم صحفيهم مو أزق على زياب هيوت قدسان كا يفتسم يصنع بلا الله زيابير أبونا إخانسخا سأقعنان منبرينان إخانسخا بأخاينا ننبر بأخاينا نوساوس بأخاينا زلنا كبر كلنا عخايقون لسه معكنا تمسجن فوس سلزخونة تمسجن متسننا سلزخونة تمسجن رديئت سلزخونة لنا تمسجن حطونا سلتملس سمسجن اللويا سلزالومي نبي وتزمت نفسه ونمسجنك كلنا كم تنحنا تحقوسنا بسماياتون حقوس كوين اللمو اجزيابير كبرنا بكلنا نمسجنك لنا جابير بزمدايزي كأخ النكح بزمدايزي كأصحات كهلونا صور طفات نفسات كهلونا جابير أملاخ نسخان نفسه وكفنا خدق فنا نسأل لنا هاليلويا هاليلويا زمت وجايشنا كلهم أبيت كاخت كلو أبزا مدرزي أخ أنسخ تعرفهم دق سرحك أخذ كفتلهم بخل تحياويت إتكان مسؤوم كتكون أخذ كونهم بأخ وصو بأخ أتو بأخ عرفو بأخ عقبو جابير نسخ رد أيام نبلالنا سمع كان يا خم متمسجن جابير يبارككم جابير يحلكم جابير جزء يملسلكم جابير سلام وخيابكم جابير جزء يبرهلكم جابير تسقوه أيهابكم بسم أبون ودن منفس قدس هذا أملاخ آمين سلام بغلوس تحلل بركب إلن يولدا نبصار الولد يعرفا كم زبلك قالوا زنبرقق يسوس آمينو تصوروا يلكس كم قمت تبتينو نعجوها حوي نعجوها حاتي من شعرفتي
ኢየሱስ